እግዚአብሔር ቃል ከምዚዩ ትጽቢተይ ካቡይ እሞ ነፍሰይ በአምላኽ ጥራይ ሃሪክ ተጸበይ ከውሐይን ምድሓነይን እምባይን ንሱ ጥራዩ አይክና ወጽኔን ሃሌሉያ ምድሓነይን ክብረይን ኣብ ኣምላኽ እዩ ጽኑዕ ከውሐይን መዕቀውየን ኣምላኸይ እዩ ሃሌሉያ ትጽቢትና ኣብ ዝጽኑዕ ከውሒ ዝጥራሕ እዩ ሃሌሉያ እግዚአብሔር ካልእ ትጽቢት የብልና ናባ ሃሌሉያ ካልእ ንጥምቶ ኣካል የብልና ንእግዚአብሔር ንላዕልን ተጠመትና ንስኻ እግዚአብሔር ንታሕትን ተጠመትና ንስኻ ብኡ ሃሌሉያ ህላውነትካ ኣብ ኩሉን ብኩሉን እግዚአብሔር ስለዚ ህላውነት እዚ ሃሌሉያ ክብርና ሃቦነ ዝጎይታ እዚ ሃሌሉያ አባ ሃሌሉያ ከተረስርሰና ክድህስሰና ኣብዚ ቦታ እዚ ስለዝተረኸብካ ሃሌሉያ ኢየሱስ ሃሌሉያ ህላውነትካ አባ ካልእ ድሌት የብልናን ሃሌሉያ ጽምኣትና ንስኻ ጥራይኻ በልዎ ሃሌሉያ ጽምኣትና ንስኻ ጥራይኻ እግዚአብሔር ሃሌሉያ ኣእዳውና ናባኻ ጥራይ ንዝርግሕ እግዚአብሔር ናባኻ ጥራይ ቀኒዕና ንጥምት እግዚአብሔር ሃሌሉያ ሃሌሉያ ኩለን መዓልታትና ክንሕጎስ ባክብለናሲ ኩለን መዓልታትና ክንሕጎስ ደስ ክብለናሲ አንግህና ናብ መቕደስካ ንቐርብ ክንጠግብ ስብሒ ቤትካ አንግህና ናብ መቕደስካ ንቐርብ ክንጠግብ ስብሒ ቤትካ ኩለን መዓልታትና ክንሕጎስ ባክብለናሲ ኩለን መዓልታትና ክንሕጎስ አቤት ደስ ክብለናሲ አንግህና ናብ መቕደስካ ንቐርብ ክንጠግብ ስብሒ ቤትካ አንግህና ናብ መቕደስካ ንቐርብ ክንጠግብ ስብሒ ቤትካ ዓዳወይ ምስናይ ልበይ አልዒለ ናብ መቕደስካ ዓዳወይ ምስናይ ልበይ አልዒለ ናብ መቕደስካ እድህየኖ ኣለኹ ናፊቐን ንምምፅኻ እድህየኖ ኣለኹ ናፊቐን ንምምፅኻ ዓዳወይ ምስናይ ልበይ አልዒለ ናብ መቕደስካ ዓዳ
أبعيلات ماي هيوت بنستان خقد لبي زع عقبلو وشتيك ترسل زلبت قلبي نافقة إنه عابد بخار حرب تعتل العيون عتبلو بسبي بيتك كلن معتقنا الحقوق وإلى علم زلزل وعقل الناسين كلن معتقنا الحقوق يسكن للناسين عنقنا كنت بسبح بيتك عنقي هنا نبض نسكن غني كنت بسبح بيتك هاليلويا كبرنا منفس قدوس يكون هاليلويا هاليلويا عدانا نلعنا قدوس كرنك هاليلويا እግዚአብሔር ክብር ይሁን መንፈስ ቅዱስ ሃሌሉያ ኩለን መዓልታትና ክንሕጎስ ባክልናሲ ኩለን መዓልታትና ክንሕጎስ ተስክርናሲ عنقهنا نام مقدسك نغرب كنتك بسبح بيتك عنقهنا نام مقدسك نغرب كنتك بسبح بيتك كلن معتتنا كل بيتكم عبيت بيت باقل الناصير كلن معتتنا كل بيتكم بس كل الناصير عنقهنا نام مقدسك نغرب كنتك بسبح بيتك عنقهنا نام مقدسك نغرب كنتك بسبح بيتك عداوي مسرنا يلفي عالعيلة نام مقدسك عداوي مسرنا يلفي عالعيلة نام مقدسك قلبيك علّه نعطيغا للانتظار قلبيك علّه نعطيغا للانتظار عداوي مسرنا يلفي عالعيلة نام مقدسك عداوي مسرنا يلفي عالعيلة نام مقدسك أدهيك على يسوع نعطيغا للانتظار أدهيك علّه نعطيغا للانتظار أدهيك
ኣለኹ ናፊቐ ንንምፅኻ ረድኤከ ኣለኹ ናፊቐ ንንምፅኻ ኩለን መዓልታትና ክንሕጎ ፀናይ ሰማ ማግብናሲ ኩለን መዓልታትና ክንሕጎ አቤት አቤት መስክብልናሲ አንጊህና ናብ መቕደስካ ንቐርብ ክንጠግብ ስብሒ ቤትካ አንጊህና ናብ መቕደስካ ንቐርብ ክንጠግብ ስብሒ ቤትካ ኣዳወይ ምስናይ ልበይ ኣልዒለ ናብ መቕደስካ ኣዳወይ ምስናይ ልበይ ኣልዒለ ናብ መቕደስካ ረድኤከ ኣለኹ ናፊቐ ንንምፅኻ ረድኤከ ኣለኹ ናፊቐ ንንምፅኻ ረድኤከ ኣለኹ ናፊቐ ንንምፅኻ ረድኤከ ኣለኹ ናፊቐ ንንምፅኻ ሃሌሉያ ጽውዑኻ ትርከበሎም ኢኻ ደስታይ ትኽውል ኣይተፍሮም ኢኻ ኣይተፍሮም ኢኻ ትጽውዑኻ ትርከበሎም ኢኻ ትርከበሎም ኢኻ ደስታይ ትኽውል ኣይተፍሮም ኢኻ ሃሌሉያ ኣየሕፈርካኒ ዝብል ሰብ ሃሌሉያ ተረኺቡለይ ዝብል ሰብ ሃሌሉያ ኣብ ዘመነይ ተገሊጹ ዝብል ሰብ ሃሌሉያ ደስታይ ትኽውል ኣይተዕትሮም ኢኻ ካብ ዒላታት ማይ ህይወት ብደስታ ንኽቐድም ልበይ ዝዓግበሎ ውሽጠይ ከተረስርብ ተመትካኒ ናፊቐ እኔኹ ዋብልኻ
كنتأكد بسم بيتك عني هنا نمغرسك نغرب كنتأكد بسم بيتك كاب عيلاتك ويوين بدستان خقته لبيت عقب الله وشتيك مرسرد زلمت كان نافغة النغو علنتا دمت ጭብጨባ ነዝጎይታ ሃሌሉያ በምስጋና ያቱ መቅደስካ كريون قزكا بمسكنا ياتو مقدسكا عارب الكريون قزكا نفسيتنا في هلاوناتكا كم تتدليو متانك تكون لكا نفسيتنا في مهلاوناتكا كم تتمنو متانك تكون لكا بمسكنا ياتو مقدسكا عارب الكريون قزكا بمسكنا ياتو مقدسكا عارب الكريون قزكا نفسيتنا في مهلاوناتكا كم تتدليو متانك تكون لكا نفسيتنا في مهلاوناتكا كم تتدليو متانك تكون لكا عبهلاونتكا مخانسي عبتي غيرنكا مخانسي عبهلاونتكا مخانسي عبتي غيرنكا مخانسي كندي سنايو كندي سنايو كندي تعوميو كندي تعوميو كندي سنايو كندي سنايو كندي تعوميو كندي تعوميو تلاونتكايو وقس كبرتك مهلاونتكا سيف حبدك تلاونتكايو تعمي هيوتك مهلاونتكا منزل عيحتون عبتي يسوس سيدك بل
بتعلو بلادو عبدي يسوسي عبدي يسوسي تركبلو عقابتالو عقابتالو بلادو عبدي يسوسي عبدي يسوسي تركبلو عقابتالو عقابتالو بلادو عبدي منفسكا عبدي منفسكا تركبلو عقابتالو عقابتالو بلادو ላውነትካዮ ሞገስ ክብረተይ ምህላውናትካ ዘይፈሓበነይ ህላውነትካዮ ጣዕሚ ህይወተይ ምህላውናትካ በዝናይ ህቶ ዓብዲ የሱሰይ ዓብዲ የሱሰይ ዝርከበሉ ዕጋቤታሎ ዕጋቤታሎ ብላቱ ሁሉ ዓብዲ የሱሰይ ዓብዲ የሱሰይ ዝርከበሉ ዕጋቤታሎ ዕጋቤታሎ ብላቱ ሁሉ ዓብዲ የሱሰይ ዓብዲ የሱሰይ ዝርከበሉ ዕጋቤታሎ ዕጋቤታሎ ብላቱ ሁሉ ዓብቲ መንፈስካ ዓብዲ መንፈስካ ዝርከበሉ ዕጋቤታሎ ዕጋቤታሎ ብላቱ ሁሉ ዓብቲ የሱሰይ ዓብዲ የሱሰይ ዝርከበሉ ዕጋቤታሎ ዕጋቤታሎ ብላቱ ሁሉ ዓብቲ መንፈስካ ዓብዲ መንፈስካ ዝርከበሉ ዕጋቤታሎ ዕጋቤታሎ ብላቱ ሁሉ ዓብ ህላውነትካ ሙኻንሲ ዓብዲ ቐረንካ ሙኻንሲ ዓብ ህላውነትካ ሙኻንሲ ዓብዲ ቐረንካ ሙኻንሲ ክንደይ ሰናዩ ክንደይ ሰናዩ ክንደይ ጥዑም እዩ ክንደይ ጥዑም እዩ ክንደይ ሰናዩ ክንደይ ሰናዩ ክንደይ ጥዑም እዩ ክንደይ ጥዑም እዩ ህላውነትካዮ ሞገስ ክብረተይ ምህላውናትካ ዘይፈሓበነይ ህላውነትካዮ ጣዕሚ ህይወተይ ምህላውናትካ በዝናይ ሕቶይ ዓብቲ የሱሰይ ትርከበሉ ዕጋቤታሎ ዕጋቤታሎ ብላቱ ሁሉ ዓብቲ የሱሰይ ዓብዲ የሱሰይ ትርከበሉ ዕጋቤታሎ ዕጋቤታሎ ብላቱ ሁሉ ዓብቲ የሱሰይ ዓብዲ የሱሰይ ትርከበሉ ዕጋቤታሎ ዕጋቤታሎ ብላቱ ሁሉ ዓብቲ መንፈሱ ዓብዲ መንፈስካ ዝርከበሉ ዕጋቤታሎ ዕጋቤታሎ ብላቱ ሁሉ ዓብቲ መንፈስካ ዓብዲ መንፈስካ ዝርከበሉ ዕጋቤታሎ ዕጋቤታሎ ብላቱ ሁሉ ዓብቲ የሱሰይ ዓብዲ የሱሰይ ዝርከበሉ ዕጋቤታሎ ዕጋቤታሎ ብላቱ ሁሉ ዓብቲ የሱሰይ ዓብዲ የሱሰይ ዝርከበሉ ዕጋቤታሎ ዕጋቤታሎ ብላቱ ሁሉ ዓብ ዘመን ህይወተይ ሸይመካይ ንዓኻ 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 ገዛኒ ንስኻ ንበይንኻ ገዛኒ ንስኻ ንበይንኻ
زمن هوتي شي مكاين عخا شي مكاين أكسوه لكم هاليلويا عب زمن هوتي شي مكاين عخا شي مكاين يزعني للسخاء لبينها يزعني للسخاء لبينها بغني للسخاء لبينها يسار بغني للسخاء لبينها خاطراي مع خاطراي مع خاطراي يتملك عملاق سماي مع خاطراي مع خاطراي مع خاطراي يتملك عملاق سماي مع خاطراي مع خاطراي مع خاطراي خاطراي زمن عملاق سماي مع خاطراي مع خاطراي مع خاطراي مع خاطراي زمن عملاق سماي خالق أملاك عيب الغني وانو تام الغتي عملاقي عيبني الخالق أملاق عيب الغني وانو تام الغتي عملاقي عيبني مع خاطراي مع خاطراي مع خاطراي مع خاطراي يا زمن عملاق سماي مع خاطراي مع خاطراي مع خاطراي يا زمن عملاق سماي مع خاطراي مع خاطراي مع خاطراي مع خاطراي يا زمن عملاق سماي مع خاطراي مع خاطراي مع خاطراي يا زمن عملاق سماي هاليلويا مع خاطراي እግዚአብሔር نسجد هاليلويا مع خاطراي نبركخ እግዚአብሔር هاليلويا أرى هاليلويا እግዚአብሔር هاليلويا كنا بخوينا حجون هاليلويا يقبوي سامي كل أملخونا سو يقبوي هاليلويا هاليلويا حج دما أبهيوتنا زقبرا وعلتنا حسبنا هاليلويا فقرنا حسبنا هاليلويا بز منفس زخوينا خنك أنا يلوينا هاليلويا
أنت زتحاف كبر فقره حيا وين لواهن مخانو ماذا قبتي نايز على أي ما أخلون فتوم أي ما أخلون أنت زتحاف كبر فقره حيا وين لواهن مخانو ماذا قبتي نايز على أي ما أخلون فتوم أي ما أخلون أنت نتحفو حد خلتنا زأملخ كبري وزقبرنا فوسون محرتون وهبتون ذكرنا من الحنيروز قعلبنا نحنا خندكم كبر تعنا تسفاخ نقرط وناتجوخم كلنا كي تحللوا نتطرنا تنسكن نبلو عفنا ملينا انت زتحاف قبر فغرو حيا وإلا واحد مخانو ماذا قبتي نايز عالم عيب أخلون فتوم عيب أخلون كاب نريو بالزحفتنا كاب زي نريو وانت خولنا كنديك زيمو زيد حننا تمسكن بلو عفنا ملينا طلع نفسنا نخطفنا እግዚአብሔር ድማ ንኽድሕነና ኣብ ተገብረ ወሳኒ ኾይናት ኣምላኽ ስዒሩ ኣለና ብሂወት እንተ ዝፀሓፍ ግብሪ ፍቕሩ ሕያው ኢለ ዋህድ ምዃኑ መዛግብቲ ናይዚ ዓለም ኣብ ህይወትና ዝተገብረ ውዕለትና ሓሰብና ሃሌሉያ ከም ኖርማል ሰብ ዘይኮነስ ልክዕ ከም ዝተወዓለሉ ሃሌሉያ ልክዕ ከም ዝተወዓለሉ ሰብ ሃሌሉያ ናይ መስቀል ውዕለቱና ሓሰብና ኣብ ዘመን ህይወትና ከመይ ገይሩ ከም ዝተገልጸና ሓሰብና ሃሌሉያ ካብ ልብና ዝፈልቕ ኣምልኾ ክንስውእ ኢና ሕጂ ሃሌሉያ ክብርና ኣምላኽ ይኹን ምስ ሙዚቃ ኸነምልኽና ጽቡቕ ጌርና ሃሌሉያ زتحاف كبر فغرو حياو إلا واحد مخانو مزاقبتي نايز عالم عيب أخلون فتوم عيب أنت زتحاف كبر بشوف شو ماسكي حياو إلا واحد مخانو مزاقبتي نايز عالم عيب أخلون فتوم عيب أنت تتحاب كبر فغرو حياو إلا واهن مخانو مزاقبتي نايز عالم عيب أخلون فتوم عيب أنت نتعفو حادثتنا تأملك كبري ذقبرنا خوصون نحرتون وهبتون ذكرنا مناق حنيرو زنقل بنا انت نتعفو عقلتنا تلعمنا كبري في قبرنا فوسون نحرتون وهبتون ذكرنا مناق حنيرو زنقل
انت نتعفو حارغتنا يا أملاك كبري زقبرنا وصل محلتون وهبتون ذكرنا من أمحليرو زنبال كلنا انت تتحف من مغروب يا ويلا واهل مخالو ما زاكبتي نايز على عيب أخلون فتم عيب أخلون انت تتحف من سي يا ويلا واهل مخالو ما زاكبتي نايز على عيب أخلون فتم نحنا خندقين وجوكم معنا تسفاح نقرب والكبر تعنا كي تعللون نزل طرنا ومسكن تبلو أفضل نحنا خندقين كبر تعنا تسفاح نقرب وجوكم كلنا كي تعللون نزل طرنا مسكن بلوم عطنا بلينا نحنا خندقين كبرت عنا نصفار قريت أجوهم تملنا كي تحملوا نزل طرنا مسكن بلوم عطنا بلينا انت تتحف بالغروب يا ويلا وهي مخالوف مذاكرتي نايز على عيب أخلون فتو عيب انت تتحف بالغروب يا ويلا وهي مخالوف مذاكرتي نايز على عيب أخلون فتو عيب علمت ريئو بالزحفتنا كازين ريئو وانت خولنا تنيك دمو زيد حدنا فمسكن تبلو عفنا بلينا كازين ريئو بالزحفتنا كازين ريئو وانت خولنا تنيك دمو زيد حدنا فمسكن تبلو عفنا كابن ريئو بزحفتنا عزين ريئو وتخولنا من دين دمو زيد علنا تمسكن بلو عفنا مدينة انت تتحف مغروب يا ويلا وهي المخالوف ما ذكرتي ما يزعلك عيب أخلون فتو عيب انت تتحف بالغروب يا ويلا وهي المخالوف ما ذكرتي نايز على عيب أخلون فتو عيب لاي نفسنا نخد معنا اكسي أبي هيد ما نخد حننا عبد قبره وسان خوينا عبد سيرو علينا بيوم لا يسنا نخف معنا اكسي أبي هيد ما نخد حننا عبد قبره وسان خوينا عبد سيرو علينا بيوم انت تتحف بالغروب يا ويلا وهي المخالوف ما ذكرتي لا يزعلك عيب أخلون فتو عيب انت تتحف يا ويلا وهي المخالوف ما ذكرتي لا يزعلك عيب أخلون فتو عيب لاي نفسنا نخد معنا اكسي أبي هيد ما نخد حننا عبد قبره وسان خوينا
أملاك سعره علنا سراي نفسنا نخد معنا እግዚአብሔር ደማን ኸድመና አብን ተገብረ ወሳን ሆይናን አምላክ ስዕሩ አለና አንተ ትጣሃፍ የምኖር ሰይ እያዋይነ ዋህን መዃኑ መዛግብቲ ናይ ዝዓለ ኣይምኣኸሎ ፍጹም አንተ ዝጠዓፍ ያዋይነ ዋህን መዃኑ መዛግብቲ ናይ ዝዓለ ኣይምኣኸሎ ፍጹም ካብ ንሪኦ ብዙሕ ፈተና ካብ ዘይንሪኦ እውን ተኸወለና ክንደይ ግዜ እሞ ዘየድሓደና ተመስገን ንብሎ ኣፍና መሊና ካብ ንሪኦ ብዙሕ ፈተና ካብ ዘይንሪኦ እውን ተኸወለና ክንደይ ግዜ እሞ ዘየድሓደና ተመስገን ንብሎ ኣፍና መሊና እንተ ዝፀሓፍ እያዋይነ ዋህን ምዃኑ መዛግብቲ ናይ ዝዓለ ኣይምኣኸሎም ፍጹም ኣይምኣኸሎም እግዚአብሔር ስለሳሉ እቲ ዓይን ዝገበሮ ተኣምራቱ ክዛረቤ ክነግሬ ከውርዮዬ ንኹሉ ሰናያቱ እግዚአብሔር ስለሳሉ እቲ ንዓይ ዝገበሮ ተኣምራቱ ክዛረቤ ክነግሬ ከውርዮዬ ንኹሉ ሰናያቱ እግዚአብሔር ስለሳሉ እቲ ንዓይ ዝገበሮ ተኣምራቱ ዛረቤ ክነግር ከውርዮ ንኹሉ ሰናያቱ እግዚአብሔር ስለሳሉ እቲ ንዓይ ዝገበሮ ተኣምራቱ ዛረቤ ክነግር ከውርዮ ንኹሉ ሰናያቱ ብምስጋና ዋጠዮ ካትዌ ከዕለት ትቅትሬ ኩሉ ሕቶታተይ መሊስዎ ሕንቅር ሕንቅሪት ፈትሕዎ ካብኡ ተዘይከውንሲ ካባይ ኣይመስለንን ካብኡ ተዘይከውንሲ ካባይ ኣይመስለንን ብምስጋና ዋጠዮ ካትዌ ትቅትሬ ኩሉ ሕቶታተይ መሊስዎ ሕንቅር ሕንቅሪት ፈትሕዎ ካብኡ ተዘይከውንሲ ካባይ ኣይመስለንን ካብኡ ተዘይከውንሲ ካባይ እግዚአብሔር ስለሳሉ እቲ ንዓይ ዝገበሮ ተኣምራቱ ትዛረቤ ክነግር ከውርዮ ንኹሉ ሰናያቱ እግዚአብሔር ስለሳሉ እቲ ንዓይ ዝገበሮ ተኣምራቱ ትዛረቤ ክነግር ከውርዮ ንኹሉ ሰናያቱ ብምስጋና ዋጠዮ ካትዌ ክምር ትቅትሬ ኩሉ ሕቶታተይ መሊስዎ ሕንቅር ሕንቅሪተይ ፈትሕዎ ካብኡ ተዘይከውንሲ ካባይ ካብኡ ተዘይከውንሲ ካባይ ካብኡ ተዘይከውንሲ ካባይ
እግዚአብሔር ስለሳሉ እንትና عايز جبلو طاقته تزارب نقل أوريو ينقلو سماياته እግዚአብሔር ስለሳሉ እንትና عايز جبلو طاقته تزارب نقل أوريو ينقلو سماياته بالمسكانة بطنو تعتوي كله حطاتي من اللي سوى حيكالي تتعوى كاوت زي كوتي حضاي كاوت زي كوتي كاوي كاوت زي كوتي بالمسكانة بطلوك عطوي تعلر كتمر وجدي واللي حطاتي ملي سواي عند الحكالي فتحوه كابو تزي كوتي كاباي كابو تزي كوتي كاباي مساخة من بارتاني ويتاي عبيتك فوز اللهو الوت عليهو بركت عليهو مثلنا عليهو فوز اللهو الوت عليهو بركت عليهو مثلنا عليهو مساخة من بارتاني ويتاي عبيتك فوز اللهو الوت عليهو بركت عليهو مثلنا عليهو فوز اللهو الوت عليهو بركت عليهو مثلنا عليهو ስለሳሉ እቲ عايز ገበሮ ታምራቱ ክዛረቤ ከወግሬ ከውርዮዬን ሁሉ ሰናያቱ እግዚአብሔር ስለሳሉ እቲ عايز ገበሮ ታምራቱ ክዛረቤ ነገ ከውርዮዬን ሁሉ ሰናያቱ በምስጋና በطلوك عطوي تزلل كقلب الكبري واللي حطاتي واللي سوى عالكالي تفتحوه عاوز زي كوتي فوق زي كوتي عاوز زي كوتي فوق زي كوتي ካቡ زي كوتي فوق زي كوتي بسوي مسكانة لما وين سكنة بسوي مسكانة لما وين شمشمة يسوي شمشمة لما وين سكنة بسوي شمشمة لما وين سكنة بسوي علتا لما وين سكنة بسوي علتا لما وين شبا بسوي شمشمة لما وين علتا
هاليلويا وعلتي وخمز زنترنا كم ززل لنا وعلتي آمين لك زتا قبرو لسب كم نورمال كم اللي خايكلني هاليلويا تبزح زتا قبرلو تبزح زتا مهره هاليلويا كم نورمال كخونا يكلني آمين هاليلويا هاليلويا موت سمعتنا قال يكونن توشتنا زندد وعلت أملاخ خمس زبرنا هاليلويا هاليلويا كمي لي أنا زمسكنك انت لي أنا كمسكنك كمي لي أنا كمسكنك انت لي أنا كمسكنك لعلي أمرو يكوينو يسوس وعلتك لعلي أمرو يكوينو يسوس فغرخ لعلي أمرو يكوينو يسوس وعلتك لعلي أمرو يكوينو يسوس فغرخ كمي لي عادت كمسكنك انت لي عادت كمسكنك كمي لي عادت كمسكنك انت لي عادت كمسكنك لعلي أمرو يكوينو يسوس وعلتك لعلي أمرو يكوينو يسوس فغرخ لعلي أمرو يكوينو يسوس وعلتك لعلي أمرو يكوينو يسوس فغرخ بنايت مالي ناتقرمكو مسكينك وينكي وداكو ناتدرار بني وعلتك جاني غنكم تاي كم زبكا كميلي كمسكنك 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 بنايت مالي ناتدنقكو مسكينك وكي وداكو بنايت مالي ناتقربكو مسكينك وكي وداكو ناتدرار بني وعلتك جاني غون اللون تاي كم زبكا كميلي كمسكنك كميلي كمسكنك كميلي كمسكنك كميلي كمسكنك انتايلي زمسكنك انتايلي كمسكنك انتايلي كمسكنك انتايلي كمسكنك بمالجا هاليلويا بقترم هاليلويا بمشتم هاليلويا
በሌሊትም ሃሌሉያ በማለዳ ሃሌሉያ በቀትርም ሃሌሉያ በምሽትም ሃሌሉያ በሌሊትም ሃሌሉያ ሁሉ እንዳለ ሆኖ ሃሌሉያ ሳይቀነስ ሃሌሉያ ሳይስተካከል ሃሌሉያ ሳይጨመር ሃሌሉያ እላለሁ ሃሌሉያ እላለሁ ሃሌሉያ እላለሁ ሃሌሉያ እላለሁ ሃሌሉያ ለንጉሡ ሃሌሉያ ኢየሱሴ ሃሌሉያ ጌታዬ ሃሌሉያ ለአባትዬ ሃሌሉያ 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 እላለሁ እላለሁ ሃሌሉያ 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 ኢየሱስ ስምካ ይግነን ሃሌሉያ ስምካ ይባረክ ሃሌሉያ ሃሌሉያ እግዚአብሔር ይባርክም ክብርና አምላኽና ይኹን ሱስ ጎይታይ ከና አምላኽና መሊስኩም ክብር ሃቦ አምላኽ መስገን ሃሌሉያ እግዚአብሔር ይባርኩም መዘምራን እስከበሎ መዳብኩም ዘሪኹም አምላኽ መስገን ንበረኸት ስለ ዝኾነና እግዚአብሔር አይጸገምኒ ብሓቂ ኣብ ገጽካ ናይ ሓጎስ ጽጋብ ኣብ የማንካ ንዝእላዕለም ብጽዕና ኣሎ ኢሉ እውነት ነው ዝም ብል ድንጋዮች ይናገሩልሃል እጅ እግሬ አጥፌ ብቀመጥ ኮረብቶች ይዘሉልሃል ወንዞች ያጨበጭቡልሃል አዋፋት ይዘምሩልሃል ስለ ጎደለ አይደለም እኔ የሚጨምረው ስላነስህ አይደለም እኔ የሚያወራው ስለሚገባ ነህና ስለትገባ ስለሚገባ ነህና ትገባ የተለየ ነው አምላክህን ንግስና የተለየ ነው ማብረራሁ የክብርህ ሃሌሉያ ሃሌሉያ እግዚአብሔር ሰናይ
አምላክ መስገን እግዚአብሔር ባርኩ መዘምራን ፋት እግዚአብሔር ከነመስግኖ እንተነውዕል ተናሐድር እግዚአብሔር ምሕረቱ ሙሉእ ስለዝኾነ አምላክ መስገን በአምላክ ደስ ይብለና እግዚአብሔር ሰናይ ኢሉ መዝሙር ዳዊት 118 ምሕረቱ ንዘለዓለም ይነብር እሞ አመስግንዎ ኢሉ መጀመሪያ ግን ታይሉ እግዚአብሔር ሰናይ ምሕረቱ ንዘለዓለም ይነብር እሞ አመስግንዎ እግዚአብሔር መሐሪ ሕዋቴ እስከን እግዚአብሔር አብጎንኩም ዘለ እግዚአብሔር መሐርን ጸጋውን ይበሉ አምላክ እግዚአብሔር ሲ መሐርን ጸጋውን ይሉ አምላክ መስገን بمحرت እግዚአብሔር ደውልና አይና ደለና ሕዋቴ አምላክ መስገን ስብከት ከይገብሮ ባሕስ ለዝበለኒ ናፊቆኩም ካመሰልን ሓንታ ሰው ምን አይነበርኩና ዚያስ ንፍቅ አቢለኩም ከመይ ቀኒኹም ናፊቆኩም እንደሆም አይተዛረብኩም እንዳ ሓንቲ ያገን ቀበጥበጥ ያዚያ ቀበጥበጥ በዓል አምላክ መስገን ቤት እግዚአብሔር ቋርሓን መጻኹም ኩልኹም አምላክ መስገን በአምላክ ባህ ይብለና ና እግዚአብሔር ምሕረት ይትንክሕትና አምላክ መስገን መንበሪና እግዚአብሔር አምላክ መስገን መንበሪ ኻሲሉ አነ እግዚአብሔር ይሉ እስራኤል ኃይል ዘይብሉ ህዝቢ በብዙሕ ጸላኢ ዝተኸበ ህዝቢ ብፍላይ ድማ መዝሙር ዳዊት 84 ተሪኢኹሞ 10 ሃገራት ንዑ ዘርኡ ክጠፍእ ነጽኑቶ ዝበሉሉ ህዝቢ መንበሪኡ ግን እግዚአብሔር ስለዝኾነ ነይሩ ንምስክር ድማ ኮይኖም አምላክ መስገን ጎይታ ይባረኽ መንበሪና እግዚአብሔር ክብርና አምላክ ይኹን ባይበለና በጎይታ በአምላክ ባይበለኩም ተባዓትና ሙሉ አምላክ መስገን መንበሪና እግዚአብሔር አቅምና ሂደት ይሉ መጽሐፍ ቅዱስ ግና ኸይልዎ ሓደኳ እስከ ሓጉዝኒ ከዓጾ ዘይክእል ክፉት ደገንታ ገይረልካለሁ ሂበካለሁ ንቃሌ ሓሊኻዮ ንስመይካ እንታይ ገበርካን ስለዚህ ከሓድካዮ ይሉ አምላክ መስገን አኽለኒ እሺ አጋሽ ዝመጻኹም ተለኹም ናብ ዝሕብረት እዚ ንመጀመርያ ግዜ ካብ ርሑቕ ይኹን ካብ ቀረባ ሰላም ክንብለኩም ዕድል ገበየ ሰላም አይወ
ዝተፀውዐ ብእምነት ተኣዘዘ ናበይ ከም ዘይከይፈለጠውን ወፀ ነታ ኣምላኽ ዝሃናፅያን ዝሰራሕያን መሰረት ዘለዋ ከተማ ይፅበ ስለ ዝነበረ ብእምነት ኣብታ ምድሪ ተስፋ ከማ ምድሪ ጓና ኮይኑ ተቐመጠ እሞ ምስቶም ነዛ ተስፋ እዚኣ መዋርስቱ ይስሐቅን ያዕቆብን ኣብ ድንኳን ይነብር ነበረ ሳራ እኳ ግዚኣ ምስ ሓለፈ ነቲ ተስፋ ዝሃባ እሙን ገይራ ስለ ዝረኣየቶ ዘርኢ ንምትካል ብእምነት ሓይሊ ረኸበት ስለዚ ድማ ካብ ሓደ ንሱ እውን ከም ሙት ክነሱስ ከም ከዋኽብቲ ሰማይን ከምቲ ዘይቁፀር ኣብ ገምገም ባሕሪ ዘሎ ሕፃን ዝመብዝሖም ተወልዱ እዚኦም ኩላቶም ነተን ተስፋታት ኣይረኸብዎንን ግናኸ ካብ ርሑቕ ሪኦም ተሳልምዎን እሞ ኣብዛ ምድሪ እዚኣ ኣጋይሽን ስደተኛታትን ምዃኖም እናተኣመኑ ብእምነት ሞቱ እቶም ከምዚ ዝበሉ ከዓ ሃገሮም ከም ዝደልዩ የርእዩ ኣለዉ ነታ ዝወፅሉ ሃገር ሓሲቦም እንተዝኾኑስ ክምለሱ ግዜ ነይርዎም ሕጂ ግና ተሓይሽ ማለት ሰማያዊት ይናፍቁ ኣለዉ ስለዚ ድማ ኣምላኽ ከተማ ኣዳልዩሎም ኣሎ እሞ ኣምላኾም ክበሃል በኣቶም ኣይሓፍርን እዩ ኣብርሃም ዝተፈተነ ብእምነት ንይስሐቅ ሰውኦ እቲ ተስፋ ተቐበለ እቲ ተስፋ እተቐበለ ነቲ ብይስሐቅ ዘርኢ ክፅዋዓልካ እዩ ተብሂልሉ ዝነበረ ሓደ ወዱ ወፈዮ ኣምላኽ ካብ ሞታት ከም ዝተንስኦ ከተንስኦ ከም ዝከኣሉ ሓሲቡ ካብኡን ብምሳሌ መሊሱ ረኸቦ ንጸሊእና ኣሕዋተይ ቃል እግዚኣብሔር ክቡር እዩ ብኡ እዩ ቃል ኣምላኽ ብኡ እዩ እዚ ዓለም ንነብሮ ዘለና ተፈጢሩ ብኡ ኻይና ህይወት ዘለኣለም ረኺብና ከም ቃል ኣምላኽ ክቡር የለን እስኪ ከም ክብረቱ እግዚኣብሔር ኣብ ቅድሚኡ ኣለና ሓደ እኳ ካብ ማእከልና ነዚ ቃል እዚ ዝውንኖ የለን እቲ ቃል ናይ ኣምላኽና እዩ ኣሕዋተይ ስለዚ እስኪ እግዚኣብሔር ክዛረበና ክንጸሊ ኢና زلالماو أملاخ بقويتانان بمدحنان بيسوس سمنا مسكنا كالنا نهود ما أبكر ميخالنا بزا ساعات زيا نسخة أملاخ كل يخا أبلا علي أب سماي أب تحت أب مدري كمونا أب تحت مدري كتجزئن كتملخن سلطانات كايو سلازد ما نمسكنا كالنا هو زلالماو أملاخ عخاز مسليل نسخة سنايخا وأملاخ تمسكن كلهم ملاخت يسجدوا لك أبكر ميخا في الجم زبلو توم مزفت أركان فترتاتون كمو قبر خازوريو بينخا حيال برتوعك زي أبير يمسكنا كالوخ جدما قويتا إزبخات أكيبنا لنا نقال كام ما أكلنا باركو وأملاخ سلين فولت أي كنا قال كاسل إزخونا جناك زي أبير أملاخي بزق على زجيركا نفسه كيف نختمر الناس اللي كبور يقال كموك زي أبير أملاخ كم كبرته كن قبلو يتسأل له كم تتصحيف له كم قال أملاخ غيرنا خن قبلو توم كم استقبلوه تقيموا ميموك زي أبير أملاخي كم تي قال كغيرنا خن قبلو قال سب غيرنا خين قبلو بوخا متعين متصبقن زي أبير أملاخي نمصات ودخ يسوع كريستوس متصبقن مهنت انكوننا تسأل له كنيو قالك كبور يلن بعل سلطان كايلن مو قالك زبلنا اشنبل بغويتا بيسوس سم عين تزارا بقى حكزني منفس طبب هابني حيلخ هابن እግዚአብሔር واملاخ اب قدمي خا يزلخم بجخ እግዚአብሔር نتخبر قالك كمو غيره كردولك حسبون كمو خا እግዚአብሔር كما قالو رداني كلنا نمهرك እግዚአብሔር املاخ عينتنا لبنان كتسفحن كتبرهن نصللخ بمنقد قالك خنقوي نزق على زبل بنا قمطو بيسوع اسم امين شي እግዚአብሔር አምላኽና አስተመስገነ ይሁን
እግዚአብሔር አምላኽና ዓብዩ ሎማዓንቲ ከም ፍቃድ አምላኽ ምሳኹም ዝካፈሎ ወይ ከዓ ከካፍሎ ሓሲበ ዘለኹም ፍጽምቲ እምነት ትብል እያ ወይ ከዓኒ ምልእቲ ብስልቲ እምነት ወይ ከዓ ዝበሰለት እምነት እንታይ ማለት እዩ ምዃነ ድሓር ክነግረኩም እየ ግን ፍጽምቲ እምነት እቲ ንሪኦ ድማ ካብ ህይወት አቦና አብርሃም ኢና ክንርኢ ማለት እዩ አቦና አብርሃም አቦ እምነት ተባሂሉ ዝፍለጥ ስለዚ ብዛዕባ እምነት ክትዛረብ እንከለኻ ካብ አብርሃም ወፃኢ ዝለዓለ ምሳሌ ጌርካ ክትዛረብ ኣይትኽእልን ኢኻ ቃል አምላኽ ከዓ ከምኡ ኢሉ ኣሎ ናይታ እምነት ወይ ድማ ብዛዕባ እታ ንሕና ዝተቐበልና እምነት አቦ ምሳሌ መምህር ስለ ዝኾነ ናይዚ አቦና እምነት እንታይ እያ ትመስል ክንብል ኢና ማለት እዩ ካብኡ ድማ ንዓና ድማ ከመይ ክንጥቀም ኢና ክንዛረብ ኢና ማለት እዩ አቦና አብርሃም መቸም ከምቲ አቦ እምነት እዩ እንብሎ እቲ ጉዕዝኡ ወይ ከዓ እቲ አጀማምርኡ ልክዕ ከምቲ ድሓር ናይ እግዚአብሔር ቃል ዝገልጾ ይኮነን በመጀመርታ ክንሪኦ ከለና አብርሃም እግዚአብሔር ምስ ተጸውዐ አምላኽ ምስ ጸውዖ ተቀዳመይቲ ብጻውዒት እንዳ ትጅምር አምላኽ ምስ ጸውዖ እቲ መጀመርታ አብርሃም ኮይኑ ዝጀመረ ሰብአይን እቲ መወዳእታ አብርሃም ኮይኑ ዝወደአ ሰብአይን ክልተ ዝተፋላለዩ ክንብል ንኽእል ኢና ማለት እዩ ከመይ ምዃንና ሎማዓንቲ ከሪአኩም እየ ሽሙ ጥራይ ደይኮነ ተቐይሩ እንኮላይ ብዛዕባ እምነት ስለ ንዛረብ ዘለና ሕጂ እንኮላይ እምነቱ ከዓ ተቐይሩ እዩ ወይ ከዓኒ ፍጽምቲ ኮይና እያ በሲላ እያ ጎቢዛ እያ ናብ ፍጽምና በፂሓ እያ ከመይ ኢላ ግን ከምዚ ኮይና ሎማዓንቲ እግዚአብሔር ብመንፈሱ ክዛረበና እዩ ባርፃዊዒት አብርሃም ብምእዛዝ ጅምር እግዚአብሔር አምላኽ ካብ ኡር ናይ ከለዳውያን አውፂዎ ኣብ ዘፍጥረት 11 እንድሕር ዳርኢና አብርሃም አቡኡ ታራ እዩ ዝበሃል ነይሩ ሕጂ ታራ ካብ ኡር ናይ ከለዳውያን ምስ ታራን ምስ ወዱ አብርሃም ከምኡ ድማ ሳራ ከምኡ ድማ ሎጥ እዮም ወፂኦም ሕጂ እግዚአብሔር ውፃእ ዝበሎ እንድሕር ዳርኢና ኣብ ካራን ምስ ከደ እዩ ምናልባት ብስእሊ ጌርካ ዝተትሪኦ ጽቡቕ እዩ ኣብቲ ደቡባዊ ክፍሊ ናይቲ ሽዑ ዝነብርዎ ዝትኡር ናይ ከለዳውያን ዝበሃል እቲ ሜሶጶጣምያ ዝበሃል ወይ ድማ ሎሚ ኢራቅ ዝበሃል ኣብቲ ደቡባዊ ክፍሊ እዩ ማለት እዩ ስለዚ አምላኽ ካብ ኢራቅ ናበዩ ኣምፂዎ ማለት እዩ ናብዚ ሕጂ ከነአን ዝበሃል ምድሪ ፍልስጤም ማለት እዩ ወይ ከዓ እስራኤል ናብኡ ከምፅኦ ከሎ ግን አምላኽ ቅድም ንሰሜን ገጹ ኸይዱ ካብ ሰሜን ከዓ ከምዚ ኢሉ ንታሕቲ ገጹ ወሪዱ ናብዚ ሕጂ እስራኤል ዘላቶ ከባቢ ከውፅኦ ከሎ ኣወፃፅኡ ካብ ኡር ናይ ከለዳውያን እግዚአብሔር ፀውዕዎ ከም ዝወፃ ኣይንርእን ኢና ማለት እዩ ካብ ኡር ናይ ከለዳውያን ከም ዝፀውዖ መጽሓፍ ቅዱስ ይዛረብ እዩ ስለዚ አምላኽ ብመጀመርታ ኣብ ኡር ናይ ከለዳውያን ተገሊጹሉ ክኸውን ይኽእል እዩ ግን ምስ ኣውፅኦ ምስ ኣቡኡ ኢኻ ወፂ ድሓር ናብዛ ካራን ትበሃል ቦታ ኣብኣት ምስ ተቐመጡ ኣብ ዘፍጥረት 12 ክንርኢ ከለና እግዚአብሔር ኣነ ናብ ዘርእካ ምድሪ ይውፃእ ኢልዎ ሽዑ ከምዚ ኢሎም ከዓ ናብ ደቡብ ገጾም ከይዶም እዚ ብዘረባ ክንሪኦ ከለና ኣብ ዘፍጥረት 12 እንድሕር አንቢብካሲ ብጣዕሚ ቀሊል ዝመስለካ ማለት እዩ እንታይ ይብል መሲልኩም ሓደ ግዜ ነቲ ዕምቀትን ክብደትን ናይቲ ኩነታት ንኽርዳእካ እቲ ጥቕሲ ከተንብቦ ከለኻ ምናልባት ሙሉእ ሓበሬታ ክህብ ይኽእል እዩ ግን እንታይ ማለት እየ እግዚአብሔር ድማ ንአብርሃም በሎ ካብ ምድርኻን ካብ ኣዝማድካን ካብ እንዳቦኻን ኣነ ናብ ዘርእካ ምድሪ ውፃእ ኣቢልካ ውፃእ ኢልዎ ንዓብዪ ህዝቢ ክገብረካን ክባርኸካን እየ ስምካውን ከዕቢ እየ ንበረኸት ድማ ክትከውን ኢኻ ንዝባርኹካ ክባርኾም ንዝረግመካ ድማ ክረግሞ እየ ዓሌታት ኩላ ምድሪ ድማ ብኣኻ ክባርኹ እዮም አብርሃም ከዓ ከምቲ እግዚአብሔር ዝበሎ ከደ ሎጥ ድማ ምስኡ ከደ አብርሃም ካብ ካራን ክወፁ ከሎ ከዓ ወዲ 75 ዓመት ነበረ አብርሃም ድማ ንሳራይ ሰበይቱን ሎጥ ወዲ ሓው ነቲ ዘጥረዮ ኩሉ ጥሪቶምን ነቶም ካብ ካራን ዘጥረዮም ነፍሳትን ወሲዱ ንምድሪ ኸዳን ክኸዱ ወፁ ናብ ምድሪ ኸዳን ከዓ መፁ ይዝብል ማለት እዩ እዚ ዘረባ ዝኽትሪኦ ከለኻ ኣብ ሒደት ጥቕስታት ይተቐሚጡ ዘሎ 4 5 ጥቕስ ማለት እዩ እቲ ጉዕዞ ግን ከምኡ ይኾነ ወዲ 75 ዓመት ምስ ወፀ ካብ ካራን ወላ እንድሕር ጀሚርና ካብቲ ደቡብ ናብቲ ታሕቲ ክመፅእ እንከሎ መጀመርታ ካብ ኡር ናይ ከለዳ ናብ ካራን ክትከይድ ከባቢ 1,000 ኪሎ ሜትር እዩ ማለት እዩ 1,000 ኪሎ ሜትር ክትበላ ትፅብቕቲ ኣብነት እንታይ ኣላ ገማግም ባሕሪ ናይ ኤርትራ ክንደይ 1,000 ኪሎ ሜትር
ስለዚህ ካብ ራስ ቄሳር ክሳዕ ራስ ዱሜራ ጂኦግራፍ ንፋዓት ዝነበርኩም ማለት እዩ ማለት እዩ 1,000 ኪሎ ሜትር ትኸይድ ኢማጂን ስኢልካ ይኮንካን ከዓ ከምዚ እዚ ቦታ እዚ ከዓ ብመኪና ገለ ይኮንና ንዛረብ ዘለና ካብዚ ኸይዱ ማለት እዩ ድሓር ተመሊሱ ድማ ናፍታ ታሕቲ ክኸይድ ከለኻ ከምኡ ካብ 600 ወይ ካብ 700 ክሳዕ 1000 ካብ ካራን ክሳብ ከነዓን ማለት እዩ ኣምላኽ ከምዚ ኢሉ ክፅውዖ ከሎሲ ውፃእ ክብሎ ከሎስ ትፈልጡ ዲኹም ኣምላኽ እኮ ኣይተዛረቦን ንምንታይ ከም ዝብለኩም ዘለኹ መሲልኩም ምን ትኽርዳእና ኢለ እንዴ ኣምላኽ እኮ ናብ ከምዚ ኣኺድ ተዝብሎ ነይሩ እኮ ፅቡቕ ነይሩ ማለት እዩ ውሑስ ኣነ ናብ ዘርእየካ ምድሪ ማፕ ከማን ኣይሃቦን ጥራይ ውፃእ ኢልዎ ማለት እዩ ከይደሞ ናበይ ክበፅሕ እቲ ምእዛዝ ኣብርሃም ቀሊል ከይመስለና ኢለ እቲ ምእዛዝ ኣብርሃም ኣነ ናብ ዘርእየካ ምድሪ ስለ ዝኾነት ሙፃእ ጥራይ ማለት እዩ ኣምላኽ ስለ ተዛረበኻ ወፂ ካብቲ ዘገርም ኣብርሃም ክወፅእ እንከሎ ኢልና እግዚኣብሔር ናበይ ከም ዝኸይድ ኣይነገሮን ናበይ ከም ዝኸይድ ከይነገሮ ሙሉእ ሓበሬታ ከማን ኣይሃቦን ኣውፂኡ እንታይ ከም ዝገብሮ ከማን ኣይተዛረቦን እግዚኣብሔር ሓቂ ደ ኣውፂኡስ ከምዚ ክትከውን ኢኻ ከምዚ ክገብረካ ኦፍኮርስ ተዛሪብዎ እግዚኣብሔር ግን ሙሉእ ሓበሬታ እንታይ እሞ ብዙሕ ህዝቢ ክገብረካ እንታይ ማለት እዩ ብዙሕ ህዝቢ ክገብረካ ኣብርሃም ወዲ 75 ዓመት እዩ ዘሎ ብዚ ከም ዝነግረና ግን ብዙሕ ህዝቢ ክገብረካ ዓሌታት ኩላ ምድሪ በኣኻ ክባርኹ እዮም ገለ እዚታት ገለ ንባዕሉ ሙሉእ ዝኾነ ምርዳእ ወይ ከዓ ሓበሬታ ኣይነበሮን ከም ጥቕስታትን ኮፍ ኢለን ኣብዚ ንረኽበን ስለዚ ተዋሃቦ ተስፋ ከምዚ ነይሩ ንዓብ ህዝቢ ክገብረካ ኢልዎ ከባረኸካ ስምካ ክዕብየ ንበረኸት ክትከውን ኢኻ ዓሌታት ኩላ ምድሪ ድማ በኣኻ ክባርኹ እዮም እግዚኣብሔር ከምዚ ምስ በሎ ኣብርሃም ብምንታይ ጀሚሩ እምነት ጀሚሩ ምክንያቱ ኢለኩም እየ ኣነ ናብ ዘርእየካ ምድሪ ውፃእ ምናልባት ገለገሌና ጉዕዞ ንፈልጥ ኢና ወይ ከዓ ጉዕዞ ምውፃእ ኣብ ውሽጢ ከተማ ወይ ውሽጢ ሃገር ክኸውን ንኽእል ሃገር ምዝላል ክኸውን ንኽእል ገለ ንፈልጥ ኢና ማለት እዩ እቲ ተስፋኻን እምነትካን እንታይ እዩ ኣነ ካብዚ ተበጊሰ ናብ ከምዚ ክኸይድ ምናልባት ማእከል ዘጋጥም ነገር ኣይንፈልጦን ንኸውን ማለት እዩ ናበይ ከም ንኸይድ ግን ንፈልጥ ኢና እዚ ንባዕሉ ይሕግዘካ እዩ ማለት እዚ ሰብኣይ እዚ ግን ክብገስ እንከሎ ኣብርሃም ዝበሃል ሰብኣይ ክብገስ ከሎ ኣነ ናብ ዘርእየካ ምድሪ ብዘይ ሙሉእ ሓበሬታ ብዘይ ሙሉእ ፍልጠት ብዘይ ከዓ ዝኾነ ይኹን ሓባሪ መንገዲ ማለት እዩ ኣብዚ እምበኣር ኣብርሃም ጉዕዝኡ ብእምነት ጀሚሩ ኣብርሃም እዚኣ ክንሪኣ ከለና ፍፅምቲ ፍቕሪ ወይ ሶሪ ፍፅምቲ እምነት ትመስለና ክትከውን ትኽእል እያ ከምዘይኮነ ክንሪኣ ኢና ክትጅምር እንከላ ብእምነት ኣይጀምር እምበር እታ እምነቱ ምልእቲ ይነበረት ዝተፈፀመት ወይ ከዓ ዝበሰለት ማቹርድ ኣይነበረት ከመይ ጌርና ንፈልጥ ዘፍጥረት ኣብ ዝቐረባ ግዜ ቢብናያ ስለ ዝኾንና ከከይደ ምንባብ ብዙሕ ዘድልየኒ ኮይና ኣይምስማዓንን ድርቂ ተፈጢሩ ሓቂ ድርቂ ወይ ከዓ ጥሜት ኮይኑ ይብለና መጽሓፍ ቅዱስ እዛ ውፃእ ምስ ተባህለሲ ሕሰብዎ ኣብርሃም እንታይ ገይሩ መሲልኩም ኣብቲ እንድሕር ዳ ርኢናያስ ኣብቲ ዘንበብኩልኩም ነቲ ዘጥረይዎ ኩሉ ጥሪቶምን ነቶም ኣብ ካራን ዘጥረዮም ነፍሳትን ወሲዱ ኢሉ ንምድሪ ኸረኣን ክኸዱ ወፁ ናብ ምድሪ ኸረኣን ካብ መፁ ስለዚ እቲ ናይ ኣብርሃም እቲ ኣብ ከባቢኡ ዝነበረ ዝፈልጦም ሰባት ከመይ ዓይነት ሰባት ነይሮም ዘመዱን ኣሕዋቱን ቤተሰቡን ካዮም ማለት ነዚ ሓዲጉ ይወፂ ሽዑ ግን ውፅእ ምስ በለት መጀመርያ እንታይ ኣጋጢማቶ ጥሜት ኣጋጢማ ሕሰብዎ ኣምላኽ ዝበሃል ኣሚንካ ምስ ወፃኻሲ ኣብቲ መንገድስ ጥሜት ከጋጥመካ ከሎ ሽዑ መቸም እግዚኣብሔር መኺርዎ እዩ ዝኸውን ናበይ ከይዱ እዩ ዝብለና ናብ ግብፂ ከይዱ ንኣምላኽ ምስ ተኣዘዞ ሽዑ እዩ እቲ ጥሜት ጀሚሩ ወይ ከዓ ተበጊሱ ኣብቲ ከም ንሪኦ ማለት እዩ ኣብርሃም ከዓ ናብ ግብፂ ከይዱ ሽዑኡ ኣብዚ ኩነታት እዚ እንታይ ኣጋጢሙ መሲልኩም ብዛዕባ ርእሱ ሓሲቡ ናፍታ ተስፋ ሞ ንመለስ እንታይ ክገብረካ ኢልዎ ንዓብዪ ህዝቢ ክገብረካ እዩ ሓቂ ዓሌታት ኩላ ምድሪ ካብኣኻ ክባርኹ እዮም እቲ ንዓብዪ ህዝቢ ክገብረካ እንታይ ማለት እዩ ኣብርሃም ድሕሪ ንርእሱ ርእዋሲ ኣምላኽ ከምዚ ሓካየ ኢሉኒ ማለት እዩ ከምዚ ሓካየ ኢልዎ ክነሱ እታ ተስፋን እታ ጥሜት ምስ ገጠመቶ ግብፂ ምስ ከደንግንሲ ኣብ ግብፂ ምስ ከድኩሲ ንዓይሲ ክቐትሉኒ እዮም ኢሉ ሓሲቡ ብምኽንያት መን ብምኽንያት ሳራይ ክቐትሉኒ እዮም ስለዚ ካብ ዝመውት ኢሉ ኣብርሃም ንርእሱ መከላኸሊ ገይርላ ማለት እዩ እቲ ካብ ምድሪ ካብ ኡር ናይ ከለዳውያን ዘውፅኦ ኣምላኽ
ንሱ ግን ከውፅኦ ከሎ ታይልዎ ስኻ ሕጂ ሓደ ኢኻ ደለኻ ኣነ ግን እንታይ ክገብረካ ከብዛሓካ ኢልዎ ክነሱሲ ግብፂ ምስ ከደ ግን ዋኣታ ኣብዚኣ ሰጥፉን እኳ ኢሉ ማለት እዩ ኣብዚኣ ንድሕር ጠፊአ ኣብዚኣ ህይወተይስ ከተወቅዕስ ትኽእል ኢሉ ማለት እዩ ሽዑ ናይ ሰብ ሓሳብ ሓሲቡ እታ ናይ ሰብ ሓሳብ እንታይ ነይራ በቃ ሓፍተይ ክብለ ስኻ ሓወ ይበል ኢልዋ ማለት እዩ ንርእሱ እንታይ ገይሩላ መከላኸሊ እቲ እምነቱ ተፈቲና ኖ ዝኾነ ይኹን ኣነ ንብዙሕ ህዝቢ ክገብረካ እየ ዝበለኒ ኣምላኽ ስለ ዘለኒ እምነት እኳ እዩ ጀሚሩ ግን ከምኡ ኣይበለን ከምኡ እታ እምነቱ ንከምኡ ኣይበፅሐትን ነይራ ንእግዚኣብሔር ብዛዕባ ጉዕዙኡ ኣሚንዎ ብዛዕባ ሓለዋ ግን ኣይኣመኖን ክወፅእ እንከሎ ዝኣመኖ ኣምላኽ ናበይ ከም ዝኸይድ ዘይፈለጠ ኣሚንዎ ተወኪልዎ ክነሱሲ ድሓር ግን ኣብ ግብፂ ግን ሕልወኒ ድዩ ሰብኣይ ኣይበሎን ማለት እዩ ብሓም ናይ ሰብ ቋንቋ ተዛሪበ ንኣምላኽሲ ሕልወኒ ድዩ ኣይሕልወኒ ኣይፈለጠን ኣይተረዳእቶ ስለዘይ ኣመነ ስለዘይ ተረዳእቶ እንታይ ገይሩ መሲልኩም እንታይ ገይሩ ንሳራ ሓስዩ ማለት እዩ ሓስዩ ድዩ ድሓን ፍርቂ ሓሶት ንበላ ኣነ ኮይ ሓሶኹን ዋለ ቦያ ዝበሃል ካልእ ሓበሬታታት ይብዎ ማለት ግን ሓስዩ ጓለቡ ስለ ዝኾነት ኣይኮነትን እኮ ሓፍተያ በሊልዋ ከይመውቲ ከማን ድያ ኣጆኹም ነዚ ብርሃም ዝበሃል ሰብኣይ ኢሎም መዓንቲ ድሓን እምነት እትዓቢ እምበር ኩነታት ኣንጻር ተስፋታት እምነት ተዓቢያ ግን ኩሉ ሳዕ ኩነታት ግን ኣንጻር እዩ ዝብገስ ማለት እዩ ስለዚ ኣብርሃም በረኸታ ተስፊዎ እግዚኣብሔር እንታይ መፂ ኢለኩም ጥሜት መፂ ኣምላኽ ከዓ ከብዛሓካ ኢሉ ኣተስፊዎ ክነሱ ሓለዋ ኣተስፊዎ ክነፁ ሓደጋ ከዓ መፂዎ ኣብርሃም ከመይ ኢሉ ከም ዝወፀ ባር ኣብርሃም እዚ ምስ ገበረ እግዚኣብሔር ንምንታይ በዚ ዘሕልፎ መሲልኩም ሓደ ግዜ ትፈልጡ ዲኹም ብኩነታት ክንሓልፍ ከለና እኮ ኣብ ወረቐት ክትመሃሮ እኮ ፅቡቕ እዩ ሓቂ ኣብ ወረቐት ክትመሃሮ ፅቡቕ እዩ ካብ ኣብ ወረቐት ትመሃሮ ግን ኣብ ባይታ ትመሃሮ እዩ ዝበልፅ እግዚኣብሔር ሓላውየ እዩ ኢሉ ኣብርሃም ክዝምር እንተደኣ ኮይኑ ኣምላኽ ትፈልጡ ዲኹም ከምቲ ዕሽነት ኣብርሃም ኮይኮነን ኣምላኽ ኣውፅእ ኣድሒንዎ ብጥበብ ናይ ኣብርሃም ኮይኮነን ኣብርሃም ድሒኑ ሓቂ እግዚአብሔር ከአኒ ገዛኢ ኩላ ናይዛ ምድሪ ስለ ዝኾነ ንግብፃውያን ከዓ ተዛሪብዎም ከመይ ገይሩ ከም ዝሓለዎ ከአኒ ናብቲ ታሪክ ኣያትኒ ስለዚ እግዚአብሔር ኣብርሃም ካበይ ናበይ ጎቢ ዝብለኩም ኣለኹ ሕጂ እግዚአብሔር ኣብ ጉዕዞይ ሓላውየ እዩ ኢሉ ዝነበረ መራሕየ እዩ ዝብል ዝነበረ ሕጂ ግን ካብ ፀላእተይ ከዓ እግዚአብሔር ታዩ የድሕነኒ እዩ መዓሲ ተማሂሩ ኣብርሃም እዚኣ ብሓደ ኣለና ዲና ኣብርሃም መዓስ ተማሂሩዋ ከይዱ ኣብ ጥሜት ምስ ኣተወ ምስ ተፈተነ እሞኻ ምስ ሓሰወ ማለት እዩ ድሕሪ ሕጂ ኣብርሃም ከምዚ ኣይገብርን እዩ ባር ኣብርሃም እግዚኣብሔር ፀውዕኒ እዩ ካብ ምባል እግዚኣብሔር ሓላውየ እዩ እግዚኣብሔር ዋልታ እዩ እግዚኣብሔር ፀግዐ እዩ እግዚኣብሔር ካብ ፀላእተይ የናግፈኒ እዩ ናብ ዝብል ዓብየ ዝብለኩም ዘለኹ ንቐፅል ሽዑ ኣብርሃም እቲ እምነቱ ከም ዝወሰኸ በየና ንፈልጦ መሲልኩም እቲ ትማሊ ዝገበሮ ጌጋ ደጊሙ ኣይገብሮን እዩ ሓደ ግዜ ይፍተን እዩ ሓቂ እዩ ግን እቲ ናይ ትማሊ ጌጋ ኣይደግሞን እዩ ማለት እዩ ምስ ቀፀለ ምዕራፍ 13 ድሕር ደኣ ኸይድና ኣብርሃምን እቶም ጓሶት ናይ ኣብርሃምን ጓሶት ናይ ሎጥን ተባይሶም ሽዑ ፀውዕ ንሕና ካብ ንበኣስ እንታይ ኢልዎ ስኻ ናብዚ ተኸድካ ኣነ ከዓ ናብዚ ኸይድ ኢልዎ ሰሜን ኣቢልካ ተኸድካ ኣነ ናብ ደቡብ ኣቢል ኸይድ ንምብራቕ ተቢልካ ከዓ ኣነ ንምዕራብ ይብል ኢልዎ ማለት እዩ ኣብርሃም ኣብዚ እንታይ ገይሩ መሲልኩም ኢማጅን ካብ ኡር ናይ ከለዳውያን ኣብ ካራን ካብ ዘጥረዮ ሃብቲ ምስ መፀ ጥሜት ሓሊፉ እዩ ካብ ጥሜት ከመይ ገይሩ ኣምላኽ ከም ዘድሕን ከኣኒ ከም ዘናግፍ ከዓ ፈሊጥ እዩ ካብ ፀላእቱ ከመይ ገይሩ ከም ዘናግፍ ኣብርሃም ፈሊጥ እዩ ተማሂርዎ እዩ ሕጂ ብዛ ሰዓት እዚኣ ንሎጥ ታኽብሎ ፅበ መሲልኩም እሞ ረኣይ ነዛ ምድሪ ነፅንዓያ ንዳህስሳ ሳርቬይ ንግበረላ እሞኒ ስለዚ እቲ በበረኸቱ ንዓኻ ከይከውን እቲ ጠጥሜቱ ወይ ከዓ ደድርቁ ከዓ ንዓኻ ከይከውን ወይ ንዓይ ከይከውን ከይንዋፃፃዕሲ ንርኣዮሞ ፅቡቅ ጌርና ሽዑ ፍርቂ ድርቂ ፍርቂ ከኣኒ እቲ ልሙዕ ንዓኻ ክንገብሮ ትፍርቁ ከዓ ንዓይ ክንበሃል ክብል ይኽእል ነይሩ ኣብርሃም
أبراهام قلت هاي لو مسلكم بإግዚአብሔር أملاخ سلسة أمامنا اتكبارخ كأز بولو أملاخ اتقدم زتقول سؤال أملاخ أمينو تايلو وسكي سخمرت لو سخمرت ودرق تبص حتى قدم قلعت كلنا كداون تمصنا كوصا مالتي وصا مالتك خبز مالتي مصنا مو دحر كلته صبقات تحنت تحنت صبقت اندحر كوينا انت خاتقبر تتصبقت ريا بيلك زي انا عاي قال يا هاتبل مش أبراهامكم يخونن غير تا غير مسيلكم تازي صبقتي ولا تبصحنسي سخنا عخمرت لو اذا مغبار قليل كيمسلكم نبرام قليل አይኮነን ግን ተማሂሩይ ሕጂ ወላ ደረቅ ትብጽሐኒ እግዚአብሔር ልሙዕይ ልሙዕ ከውሕይ ልሙዕ መሬተዩ እግዚአብሔር ከልማዓለ ይሉ ምክንያቱ እቲ ትማልጥ እሜት እንኮሎ ናብ ግብጽ ወሲዱ እግዚአብሔር ካሞት ዘናገፈና አምላኽ ሲ ሕጂ ወላ ደረቅ መሬት ትብጽሐኒ አምላኽ ንሱ በረኸተይ ክኸውን ይልዎ ስማ አምላኽና ዝተመስከረ ይኹን አብርሃም ብምርአይ ዘይኮነ ብዘይ ምርአይ ሎጥ ሪእዋ ልብዕት ምስራያ እቲ ሕጂ እቲ ድሓር ድሒሩ ዝጠፍአ ማለት እዩ ካብ ርሑቕ ምስ ረኣዮሲ እዚኣ ከመይ ዝበለት ጽብቕቲ መሬት እያ ኢሉ ወይ ከዓኒ ልምዕቲ መሬት እያ ኢሉ ሎጥ ንዓ መሪፅዋ ኣብርሃም ከ ኣምላኽ ኣብ ዘለዎ ልሙዕ መሬት ኢሉ እዚ እምነት እዚ ኣብርሃም ተማሂርዎ እዚ ክመሃሮ ከምዚ ሕጂ ኣብ መጽሓፍ ቅዱስ ዓንቶ ይዝበልኩምስ ናብ ከረን ናብ ከነኣን ከደ ኢልካ ስቕ ኢልካ ዝመሃር ኣይኮነ ንኣምላኽ ዓመታት ይወሲድሉ ንኣብርሃም ነዚ ክምህሮ ማለት እዩ ባራ ቀዲሞ ኣቢሉ ኣብርሃም እቲ ነታ ርእሱ ባዕሉ ክሕልዋ ፈቲኑ ነይሩ ሕጂ ግና እግዚአብሔር ሓለዋኡ ከም ዝኾነ ነኔ ተስፋ ሕጂ ዝክር ዘሎ እቲ ከብዝሓካ ክባርኸካ ዓለታት ኩላ ምድሪ ባእኻ ክባርኹ እዮም ናብተን ኪዳን ወይ ናብተን ተስፋ እንድሕሪኢናኮ ኣምላኽ ህዝቢ ከብዝሖ ምዃኑ ነጊርዎ መሬት ተስፋ ኣትይሉ ብናይ ሓድሽ ኪዳን ብርሃን ክንሪኦን ከለና ከኣሞ ውሉድ ኢሉ እቲ ንምድሓን ዓለም ዝኸውን ክርስቶስ ኢየሱስ መድሕን ንሱ ካብ ከርሱ ከም ዝወፅእ ኣቐዲሙ ኣብ ምዕራፍ 12 ይነጊርዎ ነይሩ ዓለታት ኩላ ምድሪ ባእኻ ክባርኹ እዮም ኢልዎ ከዓ ነይሩ እዩ ባር ብስለት አብርሃም ኢና ነር ዘለና እዚ ብስለት ናይ አብርሃም ቀስ በቀስ እናተባህለ ዝተጋህደ ነይሩ አብርሃም ብርእሱ ዝኾነ ባዕሉ ካብ ምሕራይ ንእግዚአብሔር ከኣምኖ ፈቲ አይን መሬት ይዝሕሸካ ኢሉ ንለውጥ ይትዕድል ሂቦ ስለምንታይ ከዓ ከምዝ ገይሩ ሎጥ ካብኡ ምስተፈለየ ድማ እግዚአብሔር ንአብርሃም ዓይንኻ ቆሓብልሞ ካብዛ ዘለኻየ ቦታ ንሰሜንን ንደቡብን ንምብራቕን ንምዕራብን ኣቢልካ ጠምት እዚ መዓስ ኢልዎ እግዚአብሔር ሎጥ مسكده تايلو مسيلكم كابو مستفلي دما لوط كابو مستفلي دما እግዚአብሔርና አብርሃም ዓይንኻ ቆሓብልሞ ካብዛ ዘለኻየ ቦታ ንሰሜን ንደቡብን ንምብራቕን ንምዕራብን ኣቢልካ ጠምት እዛ ንስኻ እትሪኣ ዘለኻ ኩላ ምድሪ ንኣኻን ንዘርአኻን ንዘለዓለም ክበካይ ንዘርአኻ ድማ ከም ሓመድ ምድሪ ክገብሮ ሰብ ሓመድ ምድሪ ክቆፅር ዝኽእል ተኮይኑ ዘርአኻ ቁፅር ንኣኻ ክበካይ እሞ ተንስእ ነዛ ምድሪ ብምንውሓን ብምግፋሓን ኪድ ኢሎ ታብ አምላኹ ዝተኣማመነ አብርሃም ሲ እግዚአብሔር ታይሎ ተስፋ ሂቦ እዚ ምድሪ እዚ ንዓኻ እንታይ ገይረካ ይበካ ኢሎ ተስፍኡ መሊሱ እግዚአብሔር ኣሐዲሱ መቸም ኣብዚ ክንዛረብን ከለና ብዛዕባ አምላኽ ኣብ ምድሪ ዝህበና ውርሻታት ተስፋታት ገለ ይኮንና ንዛረብ ዘለና እዚ አብርሃም እዚ ንዑ ጥራይ ይኮነን ኣሚኑ ድሓር ክንዛረብ ኢና ብዛዕባኡ ስለዚ ክሳዕ ሕጂ እንታይ ናሪእና ዘለና እምነት አብርሃም ካብ ጉዕዞ እምነት ኣብ ጉዕዞ ጥራይ ተኣምን ዝነበረት ኣብ ጉዕዞ ጥራይ ንእግዚአብሔር ተኣማሚናቶ ዝነበረት ሎሚ ሓሊፋ ኣመን ንእግዚአብሔር ተኣሚናቶ ኣብ ሓለዋ ኣምላኽ የጥሜንን እዩ ኣምላኽ ኣይገድፈንን እዩ ኣምላኽ ኣይርሕርሓንን እዩ ኢሉ ብእግዚአብሔር ኣሚኑኻ እግዚአብሔር ከዓ መሊሱ ታይልዎ እዛ ምድሪ ኩላ ንዓኻ ይበካ ብዛዕባ ዘርእኻ ተኮይኑ ድማ ሰብ ሑፃ ባሕሪ ቆፅር እንድሕር ዝኽእል ኮይኑ ዘርእኻ እንታይ ይግበር ኢልዎ ይቁፀር ኢልዎ ማለት እዩ ተስፋ ዶንኪ تسفى مس دونغوي ابراهام تفتينو مراف 15 ندحر داخيدنا مراف 14 بزعبا نلوط كم يغيرو 5 حنا كن مراف 15 ترينا دحر زغ نغير زيبل قال እግዚአብሔር براي خمزيلو ابراهام مص ابراهام ايتفرح والتخ اني عسبخ ازي خبزحو ابراهام كا واግዚአብሔር ጎይታይ راي وحجي املاح ايتفرح زبلو زلو تفلطو ديكم
أملاخ ولاد كبكاء كبزحكاء كبارخكاء إلو خنسو أتقولنا تاتكون كوم سلزي لكوي سلز شاقنا يقدني مالتي أملاخ مسئلو دبخ يلو كن إغزابير تايبلو أي تفرح والتخامني أنا كاب صلاة خازنا قفكا أنا كي تتأمي قلب كازبكا أنا إيه ناتكا إلو مالتي أبراهام كأي تايلو مسيلكم وإغزابير قويتاي أنا ولد زي بالله إخيد الله وراس بيتي كخون دما نسؤال أزرب على دماسكو انتي مختبني خابله إزي أبراهام زنبرو نابرا كابنو قوغ ساع مشت حدث صحاف بقولن انت زهلمو انت زد صحاف نيرو زانت أبراهام كم يمخونا مسلوكم كم زبز نريو تراخي مسلوكم أبراهام لبوزت ألمو زفره تزعد ما يستخيد الله زبل زد أراتر كم زخونه ردي مالتي نكزابير كم زيلو حقنيا ويكا اونست زخونت زربا خيا انا ولد زي بلا يخيدالو وراس بيتي زخون دما نسو الازار بعل دماسكو انتي مختبني خابله ابراهام كا غلزر يهاب كانن نو دما حدا ابيتي تولد خورسني يبله نو خا قال اغزابير كم زيلو نابو مص ايفالون كاب كسع خاز وصي زورسكا امبر زي سايورسكاني نقدا ماوصي دما نسماي طمت موصارو متخيل تخونكا كوخبت قصر بلو زرخاون كوم كخوني بلو بእግዚአብሔር አመነ ንሱ ድማ ንጽድቅ ኮይኑ ተቆጽረሉ ይብለና እዚ እምነት አብርሃም እዚ መቸም ደስ ይብለካ አምላኽ ናይ አብርሃም ጽቡቕ ነገር ዝገብሮታ ይመስልኩም ኣብቲ ዝጎድሎ ነገር ኩሉ ሰዕ ኣብኡ መናሎ እግዚአብሔር ምስሎ ምስ ይዛረብ ولا دخامو خمان مصيو نغزابير يزاربو كزاربو هلوكو ولد سيك صحجي كو ياب كان معز دي قتبن خمان يكون انت زربا وراسي من يخون يلو وسينو كوي وراسي من يخون الازار كو يخون يلو مال تغزوز نبر نا املاحكم يلو املاح مبار مچم امعرف 15 اندحر انبيبنا እግዚአብሔር ነብራም ጥራይ ዝኸውን ዘይኮነሲ ንዘመናት ዝኸውን ከቢድ ምስጢር ዘለዎ ሞት ክርስቶስ ኢየሱስ ዝዛረብ ከቢድ ዝኾነ ሐሳብ አው አደቂሱ እግዚአብሔር ዝገበረሉ በመስዋዕት ንዝክሮ ኢና አው ክርስቶስ ይተሰቢቑ እቲ አብርሃም ንእምነት ዝተቆጸረሉ እቲ ባ ንጽድቅ ዝተቆጸረሉ እምነቱን ብዛዕባቲ دحار كجلت زمت كريستوس يسوس سلزا أمني أنا يخونكم كم زبل زلوا صحافن إبراهيم يخون إلو زلوا ثم حدش كده صحافتي كم وتزاريبهم لا إبراهيم صحافت رأي كونن أولوس كم إلو الله أب غلاطيا يخون أب رومي مالتي إتي نعنا أبزي أبراهام إزداد كله حلفون كله سي أملا أنا مونجو أما كلوجن أنتي زارب نيرو زبلت أمستير نسخ أني تدحر كسواء زلوا كريستوس جن أملاخ يسبخ نيرو نبرام إذا سبكت إذا تسبيخوي سلزغ أخوم وأمينو تسفاقن دونجياتو بار أملاخ أبكم أوان أمنتك مهركان أمنتك عبيان من كله أم حانت بيت تمرتي إزوت هو كمالتي تا بيت تمرتي أتايرات بهالمسيلكم بيت تمرتي تعقستي أملاخ ويت بلا كمالتي نزوم قول عدك نمرهم كلنا انتينا قول ولا عوخ سلازخونه حانت زحاس كاي ነገር ሕጅ ተዘያብ ካን ይዝብለካ sorry waiting is not easy ዲና ንብሎ ምጽባይ ቀሊል አይሆንን ግን there is no choice ክትጽበጥ ራይ ዘለካ አምላኽ ካ ኣብ ሓንቲ ቤት ትምህርቲ የመዝግበካ ተመዝገብ ከምዛ መስከረም ከድና ንምዝገባ ማለት ኣብኣ ትዕግስትኻ ትፍተን ትዕግስትኻ ትማር አምላኽ ከምዚ ዝገብር أمس أبيلو هب تراي كل ساعة هب كم زي محاونا فيندي ماشين ديز بلنا كل ساعة دلنا تراي زبنا تزغون كل ساعة كم يدينا نخون مسيلكم أملاخ كهبنا تراي لا جس لاندري أمبر ما مسحبنا حقنا تراي حكي كل ساعة نقديفنا أملاخ كم متاي ديز دلي تكو ينافقوي تحبرت سلز نافقوا أملاخ بسبب مغنيات أملاخ ناو خمت متسي جبرك أخلاقك كتكوي ناو تقرب منتي قاعهم وجبروا أملاخ أمين هاي تقول سب سلازغنا حقنا هبنا مخدنا نيرنا
أملاخ كن إتا كبكا إزبلك خماسي ويت تتصبي بلك بارك زابير أبزخ في لزقن تسفو أحدث له مالتي أفتت كنت قول عزوبس تسفى محدث عجوها دحال كبكا كو إيه تراينا بلي يوسدو يساليو هيوتكم أبز تتوادو بزي هيوتكم حدا نجر تسفى زقبركم أملاخ كجبرلنا أملاخ كبرنا لنا زحزنا وين نصبي وين نصليل وين ندخملو ويك أبوزح نجر بق أنا نهال كله نجر أملاخ كبرنا خيلة كله كبرنا حيل خلوه كبرنا قالوا كوازي يقول له نسجن أملاخ تنحب لنا أبصنا حتى رايقنا يكون أنا أغميت أوك زابير زابير تسفؤوا أحدث له أبراهام بار أنت أردت قت يموزل له بزابير أمانة يبلنا أبز ذنبنا يا خفلي حجي كركر أملاخ كركر أبراهامكو حبني يعني رامالتي أملاخ جن صنح أملاخ كغل أنا خلو حواتي كغل أنا خلو سويلنا خمس مسمندق من قطعم من لتام كوما أي نقبر سويلك بقى تفحر أملاخ تأبيك وعتاك زابير تا غدا اللي خانخ أمبال صبوغي مالتي تسفى أملاخ أو خمس خلو شعوك زابير يزاربي تسفى أملاخ أو خمس خلو أو أملاخ حشوخ قبلك خلو أو أملاخ اللغلك قبلك خلو استخات هاللي خاص تولس أهلو كسع تبل زابير يدليك أبراهام شعو زابير تسفى مسحبه بزابير آمينو أملاخ كأن تصدق خوينو قصيروا له يبلنا سلزة أمنته نابزي كيدا إذا أمنت زي تصدق أمنت مخانون كم تقدم زولكو حافتني حدش كدان بمنفس قدس كوينهم تزاريبو مولو له مالتي ولود زرقي قال زي خمس مدر أو نقرت رأي كونن أبراهام زحسب نيرو أولوس أبقالات يا خزارة من كله نزر أخا خبلو خلوسي نحادا خمس بحال امبر نوزحات كم زبال نزرتي ايكونن يلو اغزابير يلو نتي تسفا نتخيدان كحاسبو خلص ابرام نصرتي تردياتو نيرا ولود كبكا يخبلو خلصي اتاك زابير يسق زبال زيبني يكون نيرو حساب املاخ كريستوس كم زوبو مدحان كم زوبو ريديمر كم زوبو ترديو نير بامنت ريحو استوعلو انبيبو نا امنت ابو خبالكو سئلك استوهابو شلمات كيمسلنا نزي اما عديت اميتو تسفى املاخ بمحاسك امليس نغزابير كامينو هاتي كندي غزي نغزابير امينو نركبينا انت يزردانا مسيلكم ات امنت يوسخ يزلو اتا نيشتي امنت تفلط امنت قال امنت توسخ مالتي ابز كله كن املاخ انتي كغبركالو أو خطوة كله أملاك كم حوي يمنتقل ده معاسي خات فلطة صحف كوي أب حوي مسأتها كمنت لك هولو شعور زيادة رداءك كم تتنبوه ترى زي كونه اتخاب حوي زمنت لك أملاك سي نسو كم حوي منت إلى النتبل اللهم دوم ساي أملاك بصحف كم كمهركم بهوت كمهركم زبلت تقولوا معالتها تعالوا ده هو نعايكم قول له زابير هذاك زين حد من سيتايلو مسيلكم حلمو حلم مسحلمو بحاصيرو نغس كم زخونه حلمو مالتي شو مس حلم مسحلمو اكسايتد كوينو زي من سي تزاريبو انا سي حلم حليمه تحليمك عسرت حدا كواخبتن صحاين ورحن كسجدا ليس حليمه يلو اكسايتد كوين نغيرو دحار مشم كندي مززات ياتلو مالتي تفلطوا ديكم بزيئه اما عمقاتي انتي بالمسيلكم تتصحف ጥሜት ናብ ሃገር ፀውዐ ኩሉ ምርኩስ እንጌራ ሰበረ ቀቅድሚኦም ሰብኣይ ለኣኸ ዮሴፍ ከምባርያ ተሸጠ ነጋሩ ብመቁሕ ሳቀዩ ነፍሱ ኣብ ሓፂን ኣተወት ቃሉ ክሳዕ ዝፍጸም ቃል እግዚአብሔር ክሳዕ ዝፍትኖ ንጉስ ልኢኹ ኣፍትሖ እቲ ገዛ ኣሕዛብ ሓራውጾ እንታይ ደልየብ ዝመሲልኩም ዮሴፍ እንታይ ኮይኑ ዝብል ዘሎ መጽሓፍ ቅዱስ ኣጋሩ ብመቁሕ እንታይ ገበሩ
ካብ ሞት ምምላጥ እውን ናትካ እዩ ገለልካ ክትዝምር ተኾንካ ካብ ሞት ምስ መለጥካ ይዝርዳእካ ሓቀይደ ገለገለ መዛሙራት እንታይ ቆይዱ ሓደ ግዜ ዘዝልለና መሲልኩም ትመዝሙር እኮ ጥራይ ኣይኮነን እንኮላይ እንታይ ድዩ እንኮላይ ህይወትና ኮይና እውን አንብቦ ንዝክሮ ኮይና ዝሕሉፍ ሞመንትስ ማለት እዩ ሞታትና ምስ ዘከርናዮ ሽዑ ኮይና ታይድ ኣምላኽ ንዝክራ ሽዑ ንዘልል ሽዑ ነጥር ሽዑ ንስሕቅ ሽዑ ንሕጎስ ማለት እዩ ኣምላኽ ናብ ከምኡ ሞመንትስ ከእትወካ ኣሕዋተይ ናብ ከምኡ ህይወት ቅድም ከእትወካ ኣሎ ስም ኣምላኽና ዝተመስገነ ይኹን ባርና አብርሃም ነዚ ኩሉ ከሕልፎ ከሎ እግዚአብሔር እዞም ገለገለ ጸሓፍቲ ወይ ተዛረብቲ እንታይ ይብሉ መሲልኩም ህይወት ብክልተ ነገር እያ ትመሃር ይብሉኻ ወይ ብዋዒ ወይ ከዓ ብብርሃን ሓቂ ብዋዕን ብብርሃንን ማለት እዩ ብዋዕን ብብርሃን እንታይ መሲሉ ብብርሃን እንታይ መሲልኩም በዚኣ ጸድፍላ ከይትኸይድ ትበሃል ሞ ሰሚዕካ እንድሕር ተመሊስካ ብብርሃን ተማሂርካ ኣለኻ ማለት እዩ በዚኣ ጸድፍላ ከይትኸይድ ተባሂልካ ምስ ከድካ ሞ ምስ ኣተኻያ ሽዑ ምስ ወፃኻ ድሕሪ ሕጂ በዚኣ ኣይከይድኒ ተልካ ካብ እንታይ ትምሃር بواعد نديد كان ديها كم زق ولا عملتي كي تحزا زحو بهال يحزا مسحزا بواعي زمار أملاخ كونيلو يزبلوكم زلوكم كونيلو نابكم يتوكاي نمن تاي مسيلكم زأتوكا أملاخ كان سلزخونا يكون تايدا أو أنتي تايدو تقلصبتو تقلصمو من تختف مهارة كتزمروا له أو خنكا كمزي أبحثين إجرها مسأتوت مستقطقطكا بموقع مستساقها شعو قاو تزمر كمتي يوناس أب كبد عسى خوينو زمرو مالتي ناب እግዚአብሔር አምላኹ ካው ኮይኑ ምስጨር አምላኽ ካብ ሰማይ ሰሚዑ ስለዚህ ሕዋተይ እምነት ትበሃል ስለ እምነት ክንዛረብ ከላ ከምዚ እምን መሰበልካ ግራጁዌት ትገብር ኣይኮነን ጉዕዞይ ትወድቕ ትትስ ትናይ ጻድቕ ጉዕዞ ኸምዶ ኣይኮነን ትጽሑፍ እንታይ ዝብል ጻድቕ ክንደይ ግዜ ዝወድቕ ክንደይ ግዜ ዝወድቕ شوعت تجزي زود شوعت تجزي خاتس the good news وديقو تأتي بالشعو تسيو وديقو تسيو كلته وديقو تسيو ثلاثة وديقو تسيو أربعة وديقو تسيو حمشته وديقو تسيو شدشته وديقو تسيو شوعت بتسيو أتودع أملاخ زخونة سب كودق خيلي جنتوس تسي موداتو أنت نمتى هذا مسيلكم صادقي أملاخ مسؤول سلا زلوا قعزنا هم يحواتي أملاخ كحلفنا خلو كومي زجاجة دخا حجي هذا اللي نامش على نادي زجاجة ده قال فتنا متى حج أبراهام بقى وإذا أمنته تصبق أبراهام بقى أبير أمانة نتصدق تقوين تقصيرون كم يزبل برتع سواي نا أمنة أبو قليل كتصحفون له تاني حكاس شعر هاجر سارة مسئلة سبوا أتا ملاخ أتا أبراهام دونجينا كويس ملاخسي حج حسبوه عندنا قراب جزانا خمي كم تجأ أنا بزعبة تاينبا كونفليكت ناي إنترست تفلت يخو مش حكي سواء سبيتن ولدن ولادن قدف أي تقدف زي نو بزي أنا كم زي أبى تحيش قلنا ماتي سيبل كي مسلوكم زي وقحت أبحى كندي عمتاتي أمونجو أبراهام أمونجو سارة مخ أتسفى أملاخ فلتو كم أجوها زابير منتونا زابير تسفانا كبهالو تاني حمتاي بهالو مسيلكم أتا أبلاخ دونجينا حج السباق قرب بزيئة شورت كات إلى تو مالتي إذا تسفى مش دونجينا أجر أتيب لنا متحف قدس هو متصباي مريري سامع على رزيا متصباي مريري كل تورح سلسة تورح حقا يكون أنت تسبي أبراهام عمتات نويح تسبيت نلبية ما همنو يلدو حكي
نوح تثبيت لبي مهمنو እዩ እታ ሓንቲ ሳይድከ ተፈጸመ ድሌት ካአግናሎ ሕጂ ነዊሕ ትጽቢትን ተፈጸመ ድሌትን ክልተ ተፋላለዩ እዮም ማለት እዩ ኣብ ነዊሕ ትጽቢት ትሕሸካ ወይስ ተፈጸመ ድሌት obviously ተፈጸመ ድሌት مش حق ኣምላኽ ግን ጎደንኡ ከም ኣጥራ ኣይኮነትን ከም ኣላቶ ከምቲ ኣኻ ኣላቶ ስቅብል ማለት እዩ معسيخا تتصنانا عني نابلكو بنافقات قالكا عينتي حماق ايلو نتمصننا اغزابير سي املاح داويت زي معسيخا تتصنانا عني نابلكو سي عينتو انت كسع زغنا نا املاح اتصنانا عني الكا اتصنانا زبل املاح حد غزي كن عينتها كسع زحمقخا املاح كيتصنانا عكخا يخيل صحف انا يخونكم اتوانا جول كنتاي مسيلكم عينتها حمقه عينتها يتحقسا كل ساعه انس باملاح مدحاني تاي كبلي نغرونسكي باه كبلي اسماعيل توليدو سقاي بزيحو دو بزيحو اتي سقاي ناي حانت غزا سقاي كمان ايكونن ابت غزا خمي هوكت كم تجمره تذكروا يكم ناي حانت غزا سقاي كم جلوبال سقاي كوين مش حق كسا حج مالتي هل حد يجي بأمنتنا أنا أملاك نحجزه نفتنينا حكي نأملاك حجزه فتينو أيكونولن نأملاك كده أنت يدليني حاجة زي يدليني حواتي إذا بزعب أبراهيم نزارو بزلنا رؤسهم أبأتيهم أنا هم غير زين تقولون زغال رؤسهم أبأتيهم إذن حلفوا جودنا بوملو لك أجزاء بيرسي أتاخدي أخل أن نخلص إذا أبا إخمرة ندلي أملاخ ملوء ناتي كم زخونة my fullness እግዚአብሔር ناتي ملأت كم زخونة كرد أن بايدلي كنبل يحجزنا إذا مس حلفة إذا بزح جزء تزافقنا لنا معرف 10 شعات بتصحن كلنا أملاخ أو دحر 10 3 عامات يو تزاريبو يبهز مش حكي أب درا 13 عامات مستغلصلو امونغو እግዚአብሔር ይዛረቦን ይሩዲዮ አይዛረቦን አይንፈልጥንና ከምታ ጽሑፍ ተኸይድና ግን አምላኽ ጽቕኢሉ እዩ በብቲ አጋር ዝጎበሮ ዝብሉ ናይ መጽሐፍ ቅዱስ መምህራን አለው ተዛሪቦን ክሆን ይኽእል ዊ ዶንት ኖ ግን በቲ ጽሑፍ ጥራይ ንኺድ ማለት ሽዑ ግን እግዚአብሔር መሊሱ ተመሊሱ ታይሎ መሲልኩም መጽዩ تسفأت يلو مالتي أبراهام أي تفرح والتخا أنا إلو أب 15 أبزي أخي أبراهام أنا الشادي تخلو زغل أملاخي أب كدمي تمالس تايك أخوني لو مجنحتي أنا رأم زولوا توم قال يوم مالتي ماس فتسوم زي مخانار إيسلو زخون أفتز مس أجار متاو أملاخ فتسوم زات تمرتي تاري زلا فتسوم تنتاي منات شو عقنا جزابير تايلو مصر تجاجي خنوسو بجيجا حليف خنوسو أملاخ نايكيدان أملاخ سلزغونا جنا أبكيد أبتود قطو ترف زابي رايد الليل ما تسيلو تايلو مسيلكم أبو بزحات هزبتات غيره كأمو أبراهام دمامبر دقيم سمكا أبراهام أيتسوا مليسو كيدان أتيلو يبلنا بزمالتي كيدان أتي ترايدخه شو مخا كيرو بر سيرتيفيكيت قال ما لبول تغيرو مالتي بر سيرتيفيكيت كيركم تفلطوا لهم بزعدي كولل لالاتا أملاخ بزي كولل بر سيرتيفيكيت غيروا له أبراهام يشو منيرو تايلو صوعو تايدي له مسيلكم أتا بزحات دوقو قاليلو صوعو مالتي أملاخ أبراهام كات متبلس بينو تصوع خامن اسماعيل وأملاخ تاي زارف زلو أبراهام مالتي أبو كندي مسك دقيس كنغراني نقواصر سكوف نبلع إلو كم أتمثل نجار إلوي سوي ده يخونكم لكم دلوخ أنا كو حدا يودي እግዚአብሔር ክርኢ ከሎ ከመይ ይሪኦ ከም ሑፃ ባሕሪ ስሙ ይባረኽ ኣምላኽ ዝሪኦ የርእየና ኣቦ ብዙሓት ኢሉ ፅውዖ
أبراهام زنبرتي ها كمان هام سوسخ كلا طعمت سمتخون أبراهام كبلو خلصي أتابو بزحات بخبابيو بقولوا بقى كمزو بزحات قلعتن أملاككم يزري قلعت رايدي خمسيلكم هو إذا أملاك كطعم نقول لنا أنا كويري نقول لنا زوجو بقى كويري هو عليتات كلها مدري ده يكون نزبل نحن عليتنا دو خاب إبراهيمنا أيكوننا نكو زر بكريستوس تقص إيرلنا نسو أبوه سلزخونه نتي ناتنا مدحنا بو بيلو دمان عنا وليدنا نحن دم أبزر أخوتات كوينا سلزين نحن أنتين بالسكي دكي أبراهام دك من بإمنة دينا ولا بحرق بإمنة بدا سلز أملاك كتوع خلصي تحت خيدوس نزقوا بقى إذا أملاك ريو أتم سبات أبعين تأملاك كبراتنا زانتانا أبز فترة يزولو زانتانا أبز فترة يزولو أملاك كابزل عالمي ورز فلتنا بارسو مغير له أبراهام يلو أديوخ نسارة ختايلوا كوارخ كايلوا هزبتات كأختكوني خا نجستات هزبتات كوادا أخابها كخوني يوم يلو أكسيابير أبراهام سيحقي بزع جزء نسارة إنا سحاقة نبلامش سحيقة أي سحاق كون كركرت يروح حدا جزء متشم أب 10 ساعات سحاق كبادا أبراهام قربي أسحيقي صحفي شو أبراهام بقول تدفع سحيق دما بلبو يزبل نود 100 عامت دو ودي ولا دلو سارة قال 9 عامت كتولد دو بله أبراهام دمانا أملاخ إسماعيل قدام كلمة خان تزنبر بلو حدش ترقم تدا أم بيبكم أنت ياتم زي أمثيلكم exactly الساعة نسماعيل قدام بارخ اللي يزبلو أب كلمة خان تزنبر سي تاي مالتي نسماعيل قدام ديت بارخو إلو حقي زكا خلو أملاخ كأبله أي فالكان سبيت خسارة دا ودخت ودلك سمود ما يساق توصل لها كيداني كا مسؤون بدحريو مزرؤون كيدان زل ألم كقومي أملاخ زريو زنبرة اتبكريستوس يسوع زجبر عبي مدحن كاب زرئي أبراهام زوج كاب نجد يهودا زخونة نسو اتسور داويت كريستوس يسوع نسو ماتيو بموتون بتنسايون نعو زخونو هزبي كعدقمو نساتهم نا أملاخ كبهالو ولود أملاخ كبهالو هزب أملاخ كبهالو بدمو زتحار بتيز تحار نايتيز تحار ده جنشل دم زتعدقو كبهالو أملاخ إذا تسفازي إذا زارب نيرو إذا تسفازن كاب اسماعيل أيمت سنيلو كم من يزمت فلتو ديهم أب 15 أي فال كان كاب كرس خازوت أي خورس كخبلو خلو أبزا كرزي أكو ساعات مثل تاي مالت ده مهاب كرسي كو حدا وصي له أملاك قليل له نو أدى نجستات كاب أدى نجستات يزوج كاب سارة يزوج كاب غات رايت حسب إسماعيل برقت كاب أبراهام يوت أملاك من بزعباء اتخاف أبراهام تراي زي كونس اتخاف سارة زغول ولاد نسي إذا حسب نير أبراهام ود 100 عامت ود 9 عامت مسكونة وين ود 9 عامت دو حجي ود ولدو إلو يفلتي تأمنته في السمتين نبرت إزول زلخ كمو إلو يفلتي بعد تتقبيت إمنت حواتي حدا جزيجن تسفاها عاقفة نسانا دما خمت تباهل الله أجزاء بتصيحوا ولود وليدا لعلو غلو أنببتنا حدش كده كأسل زغنا أجزاء بير بزعبا أب حنتي سدرابيت ولود إساق زبال ترى يكون إنزا حسب نيرو بيساق أبيلو زرقي خوصر بوخا كريستوس كمت بوخا نحنا خدمت أجزاء بير نزي إذا حسب نيرو سلازي تمدحان أملاخ سفيح نيرو تحسب أملاخ تعلام أملاخ أزي سفيح نيرو أبراهام كا نزي إذا أمنه بار أبراهام تجيري لكم الله تسفو رخيبو إساق توليدو تتصبيت أمنت نيسحاق جزء بسحو سحاق كأتباهيلو يسحاق كأتباهيلو تجزي أبير زولو تسفى دحر غندي عمت 25 عمت 25 عمت نا أبراهام وسيدلو سلازي زغلو خقو عسن كله جن تزحلفو ورد ديبرايو
ኣብ ህይወት ዝገጠሙ ነገራት ዘክርዎ አብርሃም ናብዛ ናይ መበል 25 ዓመት ንኢሳቅ ምስ ሓቆፎ ዝነበረቶ እምነት ክንሪኣ ከለና ቀላል ኣይኮነን ቀላል ኣይኮነን ሓሊፉ ሓደ ጊዜ ኣብ ህይወት ክንነብርን ከለና ነገራት እግዚአብሔር ዝሃበና ተስፋ ከማን ክነሱ ጊዜ ክወስደሉ ኣምላኽ ደሊ ነብርሃም 25 ዓመት እንታይ ኮለላ ኣበሎ ቀላል ደይኮነትን ኣሚንዎ ክነሱ ክህቦ ኣሰራርሓ ኣምላኽ እንከመ ይኾነን ንያቆብ እንታይ ኣምጾ ዮሴፍ እንታይ ኣምጾ ኣብ መቁሕ ዘእትዎ ኣሰራርሓ ኣምላኽኩም እዩ ስለዚህ ኣብ ከም ዝጉዕዞ ንኣምላኽ ምሕጋዝ ኣየድልዮን ናና መንገድን እግዚአብሔር ክንሕግዞ ኣየድልዮን እዩ ዘማረ ከምዚ ኢሉ አብርሃም ከም ዝባረኽ ተስፋ ምስተዋህቦ ንኸምሑፃ ባሕሪ ዝምብዝሑ ህዝቢ ንኽኸውን ኣቦ ጊዜ ግን ነዊሖ ተስፋኡ ደንጎዮ ኢዱ እውን ዘርግሐ ባዕሉ ንኸስልጥ ነዚ ኸቢድ ዕዮ ካብ ምኽሪ ናይ ኣምላኽ ናይ ሰብ ምሕራዩ ንእስማኤል ወለዶ ርእሱ ንኽብድል ክውስኽ ስቓዩ እግዚአብሔር ግን ብሰዓቱ ዘኪሩ ተስፋኡ ኪዳኑ ዘኽብር ንይስሐቅ ኣምጽኦ ወኣብ ጊዜኡ ኪዳኑ ዘኽብር ከቶ ዘይጠልም እሙንዩ ኣምላኽና ኣይቅልጥፍ ኣይድምጊ ኩሉ ኣብ እዋኑ እዩ ዝህበና ኢልዎ ኣሜን ዶ ኢየሱስ ግና እሙን እዩ ኢየሱስ ግና እሙን እዩ ስለዚ ብህይወት ክንሓልፍ እንከለና ኣሕዋተይ ኣብ ንሓልፎ ጎደና ብምሉኡ ኣብ ንኸዶ ጎደና ብምሉኡ ከምዚ ናይ አብርሃም ዓይነት ህይወት ከጋጥመና ይኽእል እዩ ከምኡ ከዓ ንሓልፍ ኢና ይኣምን እየ ከምኡ ዝኣምን ኣነ እቲ ንሓልፎ ጎደና ከምኡ እዩ አብርሃም ምስ ተፈተነ ሕጂ ረኣዩ እዚ ኩሉ ምስ ሓለፈ አብርሃም ንወዱ ምስ ረኸበ አብርሃም እንታይ ዓይነት ሓጎስ ከም ዝሓጎሰ ንፈልጥ ኢና ምሽ ሓቂ ይስሐቅ ሰሚዑ ተሓጒሱ ደስታ ኮይኑ በዓል ንበዓል ጡብ ሓዲጉ ኢልካ በዓል ገለ ኢልካ በዓል ማለት እዩ ብሓጎስ ማለት እዩ እግዚአብሔር ክሐጉሰካ ከሎ ከምኡ እዩ ግን ኣሕዋተይ እዚ ኩሉ ጎደና ክሓልፍ ግን ናይ ሓንቲ መዓልቲ ጉዕዞ ይኮነትን ነይራ ኣብ መወዳእታ እንታይ ኮይኑ መሲልኩም አብርሃም እግዚአብሔር እዚ ኩሉ ምስ ሕለፎ ንፅኢሉ እግዚአብሔር ሲ ሓጎሱ ከይወደአ እግዚአብሔር ሓቲቱ ሓደ ሕቶ እንታይ ኢልዎ ነቲ ተፍቅሮ ወድኻ 25 ዓመት ተፀበኻዮ እሞ ሓጎስ ዘምፃልካሲ ንዕኡ ሰዋኣለ ኢልዎ አብርሃም ኣብ ጉዕዙኡ ብዙሕ ዘይብፅሕ እምነት ኣርዩ ኢልና ኢና ዓንቲ ወይ ሕጂ ግና ኣብዚኣ ፍፅምቲ እምነት ኣርዩ እንታይ ይብል መሲልኩም ይስሐቅ ነቡ አብርሃም እንታይ ኢልዎ መሲልኩም ኣቦዬ ምዕራፍ 22 እዩ ዘለኹ ንዝክሮ ኢና ሰዋኣለ ምስ በሎ ንሱ ኸ እነኹ ወደይ በሎ ንሱ ድማ ሓውን ዕንጨይትን ስንሆ እቲ ንዝሓርር መስዋእቲ ዝኸውን በጊዕ ዳኣበይ ኣሎ በለ አብርሃም ከዓ ወደየ እቲ ንዝሓርር መስዋእቲ ዝኸውን በጊዕሲ ኣምላኽ ንርእሱ ይሓልዮ እዩ በለ እቲ ናይ ግብፂ አብርሃም እንታይ ዲ ነይሩ በጃኺ ሓዊ የበሊ ከምዚኣ ጌርክ ስኽተድሕንን ኢልዋ እቲ ናይ ሞርያ አብርሃም ግን
እግዚአብሔር ይሓልዩ ስለ በጊዕ አይትጨነቕ ኣምላኽ ስለ በጊዕ ይጭነቕ ባር አብርሃም ዝበሰለት እምነት እዩ ከምቲ ኣቦ ብዙሓት ኣህዛብ ገይረካ ኣለኹ ዝብል ጽሑፍ ዘሎ ኣብ ቅድሚት ዝኣመኖ ንምውታት ዘተንስኦም ነቲ ዘየለውን ከም ህልው ገይሩ ዝፅውዖ ኣምላኽ ከምቲ ብሁል ድማ ዘርእኻ ከምዚ ክኸውን እዩ ተስፋ ብዘይብሉስ ኣቦ ብዙሓት ኣህዛብ ክኸውን ብተስፋ ኣመነ ኣስታት ወዲ 100 ዓመት ክነሱ ሙማት ማህጠን ሰራን እናረኣየ ንምእማን ኣይደኸመን መዓስ ኣብ 15 ኣብ 17 ኣይፋሉ ኣውዳ እንታይ ዲሉ ዋ ንወዲ 99 ዓመት ውላድ ውለደሉ ኮይሉ እዩ እሳ ዘይበሰለት ያና ንብላ ዘለና ናጎበዘት ትኸይድ ነበር ሕጂ ግን ኣብዚ ምስ በፅሐ እንታይ ኢሉ መሲልኩም ወድኻ ሰዋ ኣለይ ተይሎስ እንዲያሞ ፈልጠካ እንዴ ኣምላኽ ድራማ ድፃወት ዘሎ ኣይኮን ከም ድራማ ድፃወት ዘሎ ገይሩ ይኮነን ሪስፖንድ ገይሩ አብርሃም ኣስታት ወዲ 100 ዓመት ክነሱ ሙማት ስጉን ሙማት ማፀን ሳራ እናረአየ ንምእማን እንታይ ገበረን ግና ኸነ ኣምላኽ ክብር እናሃበ ንምእማን በርትዕ እምበር ነተስፋ ኣምላኽ ብዘይ ምእማኑ ኣይተዋላ ወለ ነተዛሃቦ ተስፋ ክገብራውን ክእለት ከም ዘሎ ኣፀቢቑ ትረዲኡ ነበረ ስለዚ ድማ ንፅድቂ ተቆፀረትሉ ሓና ከይሩ ኣብ ዝሓለፈ ፅቡቅ ገይሩ ስለ ዝመሃረና ኣዋያቱኒ ግን ረኣይዎ ሕጂ አብርሃም ዝኣመኖ እምነት ግን እታ ናይ ትማሊ ይኮነትን ኣብ ህይወትኩም ሓደ ግዜ ምርር ድበለትኩም ሲ ኣብዚኣ ኣምላኽ ኣምነ ኣብዚኣ ግን እንድዒ ትብሉላ ኣለኹም ኣነ ብዙሕ ግዜ ኾም ኣሓልፈ ሓደ ግዜ ምርጫታት ብዙሕ ምርጫታት ይቕመጠልካ እሞ ብዘይ ኣምላኽ ትፍትኖ ኩሉ ምርጫታት ማለት እዩ ኣሕዋተይ ኣምላኽ ተዘይብሉ ኩሉ ምርጫታት የለን ኣምላኽ ዘለዎ ምርጫ ይጽቡቕ እዚ ሕጂ እዚ እምነት እዚ ክዛረብ እንከሎ ጳውሎስ ኣብ ገላትያ ኣብ ሮሜ ሽዑታ ኢሉ መሲልኩም ስለናውን እምበር ስልዩ ጥራይ ከም ተቆፅረሉ ኣይተጻሕፈን ንሕና በቲ ኢየሱስ ጎይታና ከሙታት ዘተንስኦ እናኣምንካ ይቁፀረልና እዩ ንሱ ብሰራሕ ኃጢአትና በጃ ተዋህበ ስለ ጽድቅናውን ተንስእ ኣብዚ ኣርእስተይ ብዛዕቡ ይኮነ ነበር አብርሃም ከመይ ዝኣመሰለት እተድሕን እምነት ከም ዘላቶ ጸሓፍ ናይ ዕብራውያን ጳውሎስ ተዛሪቡሎ ማለት እዩ ምሳሌ ናይታ ንሕና ዝረኸብናያ بእምነት እትርከብ ጽድቅሲ ምሳሌ እዩ ንሱ ቀዳማያ እዩ ተባሂሉሉ አብርሃም እግዚአብሔር ከም ዘሎ ጣይ እንድሕር አሚኑ መሲልና ተጋጊና ኣለና ንምንታይ ኸም ኢለ መሲልኩም ገላትያ ሶሪ ያዕቆብ እንታይ ኢሉ መሲልኩም ብዛዕባ እዚ እምነት እዚ ያዕቆብ ግና ታይሎ መስልኩም ግና ሓደ ሰብ ግዳ ንስኻ እምነት ኣላትካ ኣነ ኸ ግብርለኒ ብልኸውን እምበኣስ እምነትካ ብዘይ ግብሪ ርኤኒ ኣነውን ብግብሪ ገይረ እምነተይ ከርእየካ ንስኻስ ኣምላኽ ሓደ በይኑ ምዃኑ ተኣምን ኣለኻ ጽቡቕ ገበርካ ኣጋንንቱን ይኣምኑን ይንቅጥቀጡን እዮም ኣምላኽ ከም ዘሎን ንሱ በይኑ ሓደ ከም ዝኾነን ናይ መን እምነት ያዚኣ መሲልኩም ናይ ኣጋንንት እምነት ኮ እዚኣ ኣማን ምዃን ኣይተድልየካን እያ ንኣምላኽ ምስዓብ ኣይተድልየካን እያ ነዚኣ ክትፈልጥ ኣጋንንቱን ከምኡ ፈልጡ እዮም ኢሉ ግናኸ ኣታ ኸንቱ ሰብ እምነት ብዘይ ግብሪ ምቱ ምዃና ክትፈልጥ ትደሊ ኢኻ ተልካ አብርሃም ኣቦናስ ኣብ ንሳቅ ዶ ወዱ ኣብ መሰውኢ ምሳቅ ረቦ ብግብሩ እንታይ ገበረን ኣይጸደቀን ስለዚህ ታናይ አብርሃም እምነት ሕልፍት እያ ማለት እዩ ታናይ አብርሃም እምነት ሕልፍት እያ ነዚ ኣርያ ኣነ ንስኻትኩም ቅድሚ 2000 ዓመት እንድሕሪ ጥምት ኢልና እቲ ኣብ መስቀል ዝተሰቐለ ክርስቶስ ምስ ረኣናዮ ናብኡ ኸኣ ምስ ተወከልና ሓጢአትና ብኡ ምንጻህ ምስ ረኸበ ስምና ኸኣኒ እቲ ሓጢአትና ኸኣ ብኡ ምንጽራይ ምስ ረኸበ እግዚአብሔር ናቱ ምስ ገበረና ምስ ኣጽደቐና ውሉዱ ደቁ ምስ ገበረና እዚ ኩሉ ሓቅታት እዚ በቲ ኣብ መስቀል ዝተሰቐለ ክርስቶስ አብርሃም ካ ነዚ ኸኣ ድርይዎ በዚ ናይ እምነት እንታይ ተባሂሉ ኣቦኣ ተባሂሉ ባር ንእብረት አብርሃም ኣብ ምዝዛም ገጸ ንእብረት አብርሃም ከዓቢ ዝገበሮ ነገር እንታይ እዩ አብርሃም ምስ ኣምላኽ ጥቡቕ ሕብረት ነይርዎ ሓቀደ ሓንቲ ዝረሳዕ ኳ አብርሃም ከመይ ገይራ ኢና ባ ፍጽምቲ እምነት ኢልናያ ሮሜን ድሕራን ቢብናያ ዕብራውያን ድሕራን ቢብናያ እንታይ ዲልዎ
سواء اللي مسبولس انت تا موداتا كخيدو مو بقي أملاك كدالو ولا يقلد يزبل نيرو أملاك نجزاب نرسي حليلو أفتاوش تقن فلت أنسي تايلو جنسكي نتزيل نتبا نزيل كم من تيسوع تاي مالتري نبراهم كنو غرو خلص تودخاكو سلومون يزبالكم لو خلص أنا كويل لو يلوي سامع عليكم مساي شمكم مقتوله يلودي بولن أبو بزحاتكم لو خلص شماء أونيري يزبلكم زلو أمين بولن اسكي شمكم أونيري أملاك تسوع خلص نزل جوا أزري يلكم يا عنده مش حكي نزل لكم هلو تسوع إساق كيل أملاك من السكيبل أبو إساق يلو تسوع بزحات حزب خير لوسي أبو زوم بزحات حزب يلو تسوع أبراهام نزي أبو عزو أمون قدو تماهير واي حكي أملاك نزل لكم من تاي تسوع تقوموا ليش كنزل لن تاي تسوع كم هلوي دين لو خلص الله يبل مالتي سبب زي لو خلص بيني تجزار باب زتايم بولكم نعي تقولوا ليهم كتبولن أملاك جنكمي نودها سواء اللي مسبولها ديامو يموت تلعو له أسخا أمين ده نموت كأني هي عاوز قبر أمين وين سلازي أبتا إبراهيم زنبنا يكو هما إلو حكي كما أكو يتبل ولا يموت أنا أنت هيد فلت زي كم زوج حيز فلت أبو بزحات كم زغونيز فلت أفتنا إبراهيم تايلو مسيلكم بعلو أبراهيم مستفتنا بإمنة نيسا أنتي جبره بقى ودي يكوس خيدو كيدو خراوت أبيلوا كسوان ودو زابير كتايلوا of course زنبرة أملاك أو مستير أو زخونة ناي كريستوس يسوع ممسع أو تسبي كله أو ناي زابير providence ناي زابير provision أو تسبي كله مات زبوبولو حديق ناقن أبراهيم كنت يتردي مسيلكم انت مويتو كمان اتو تزرقي حجه خالق ولا يولد قال يولد بيساق اسماعيل يكون نزقصر بخال يكون نزقصر بيساق يزقصر املاك كان يساق يسوى ايلني نتي تفوتو ودخا ايلني يساق زي ام تكراخر يبلا سلازي خيده خصوئ املاك كموتا انت غبري كلعلي شعولود كولدي شعخ بزحيم زي انا ابراهيم امنت كبر نسمو يكون اذا امنت زي اتاي تبال مسيلكم ፍጽምት እምነት ማዓሲ ተማሂር ዋዚያ ዝኹሉ ጎደና ተሓሊፉ ባር አምላክ ሓደ ግዜ ክህበካ ከሎ ሓደ ነገር አምጻያ ካብል ክሳዕ ክንደይ ንውዑ ከምት ንአብርሃም ታይ ጠቂምዎ መሲልኩም ታጀሚራ ያዘንኩም አምላክ ጥቡቅ ሕብረት ስለዝነበሮ ንአምላክ ምፍላጡ ሓቂ ናብዛ ፍጽምት እምነት ንአምላክ ፈሊጥዎ እግዚአብሔር መንኮ አመጀመርታ كابتميت مسكدة عنتو ينزبلنا مالتي كاب صلاته حدقاو كاب حدقات صلاة خمسة دحنا مس آمنة على كلها تعجزتي خا تقيماته ثلاث حواتي يلو ببين زخنا فتنان تبصحكم نخلو خمنتاي قطروا اتمفتان امنتكم تعجزت خمس جبر فليتكم سبحانتكم اخي يقوللكم فتصومان ملؤات ما انتو تكونوا اتا تعجزتي فتصوم قبري سلازي كنحلف ابيوت غدنا كنحلف نكلنا كل ندليو ነገር ምናልባት ከንረክብ نخلينا ታሪክና እንድራዩ ከምዚና ኮይና ናብዝ መጺና ኮና እንዲና አባ خلنا ዳ ከምት እንደልዮ ዘይኮነልና ናፍት ምስ ወጻና ኸንት ድደልዮ እንታ ኮይን ደይኮነልና ናብዝ ሕጂ ኮይና ይኹንኩን ዘለና ኸንደይ ግዜያት ወሲድልና دبامات سلازخونكم زعنتا يزارب كم زلو خرداكم أبز كله قدنا أملاخسي حفا بيلوس كوف زي بلا كتابزي قال له كوا يخلو يكلن نموتا تايد يقبر رسو هي أو يقبر نزيل لغة نتخ حفا بيلو خوف كبلا يخلن ده يخلن با نحد سبعة يكوهم كيرو يحد يجزي من زع بيلو نفيليبوس كم كوا قبر يجزابير نمتى خوم زي قبره أملاخ سرار عب بيني أحواتي على هذا الجزء اتننبرو نابرا بزوج صحفات نمببو تايد قبر زلو أملاخ تاخويني خلي إن أملاخ إذا عند هذا اللي خص تاخويني أجزاء وسيدات لي وأنه كله رخيبه خلص نعي
أملاخ يسرح يزله أملاخ كشلمنا graduate كنجبر فتصمت أمنتك زهلونا أبيت مرت تعجزتي تنازل له يزبل لكم دلله لازم نتعجز كم إبراهيم من قد أين اللاجس እግዚአብሔር እሙኒው ኣብቲ ተላገሶ ወላ እኳ እግዚአብሔር እንተምጾ ብዙሕ ስቃይ ግን ወሲኹ እዩ እዚኣ ከይንርስዓ ትልዕሉ ኩሉ አብርሃም እንታይ ኢለኩም አንተ ወይ አብርሃም ኣብ ግብጽ በሐሶት ይጀምሩልና አንተ ወይ አመወዳእታ ግና ብምእዛዝ ሳረንደር ገይሩ ወዱ ክስው ማለት ኣይተዋላወለን ከማን ክህቦ ንኣምላኽ ሃቢደ ዳኣት ወይ ወጽኒ ሕጂ አይበካኔ ይቦለን ከይተዋላወለ እግዚአብሔር ኮም ገብርኩ አይትፈልጥ ዲዮ ሳማሐዊ ሓደ ግዜ ዝነገረኒ ሓንቲ ዘረባላ ሳኽ ነግረኩም ሓደ ግዜ ሓደ ሰብኣይሲ بعراي طفيو شو بعراي مصطفى ناب تيز سوزم لخلو كيدو نت املاخو لمينو انتاي لصلي اذا بعراي تتوايباني يلو تماباصي شم بعراي تماباصي واغا بعراي تماباصي وص تبلست بعراي وصني حو ماتي فتنا املاخ يساق مسحبك امصاي خبلك كله يزبلكم دلخ ብዙሕ ግዜ ኢሳቅ ተዋሂብና እዩ ነና ህይወትና ማለት እዩ شو አምላኽ ከታይ ገብርስኪ አምጻያ ኻብል ዋ አይብን ሰባይ ታገሩ ሽዑ ኪዲሉ بعراي ሲህብን ኢሉ ደሮ ሒዙ መጽዩ ነዛ ደርዖን ነዛ بعراይን ናብ ዕዳጋ ሒዝዎን ከይዱ ማለት እዩ ሽዑ ሸየጥ بعراይ ገለሉ ምጽኢሎም بعراይ ክንደይ ኢሎሞ በሓንፍሱ ኢልና ዋጋ ክንቦ 5000 ኢሎም سوري بعراي كندي لموسي مي تقرشي يقولوا وا نزب بعراي وا مو بس شطنا يلموس نو بزي زادوروغ نايت شيطنا يلوم زادوروغ خنديا 5000 ስለዚህ ነታ بعراي ክትገዝ ተኾን ካን ምን ክትገዛ አለካ ነታ ዶሮግ ክትገዛ አለካ ዶሮም بعرايም ገዚዮም ከይዶ ማለት ከይዶ ዓርከይ ድማ ናፍታ ዝጸልየላ መጀመሪያ ኺድሉ ዋጋ ዶሮ ሂቦ ዋጋ بعراي ሂቦ ማለት كندي قرشيبو ميتو قرشيبو عدلاي جبركان يلو صو نتي املاخو مالتي نا املاخ شوم صوعس عدلاي جبركان يلو يبو خيدو بحال مالتي كومو كاي زغون حدا غزي مس املاخ تلاقص مالتي احواتي እግዚአብሔር ذهبنا ነገር ሃባ ዝብል አምላኽ بخميد ሃባ ዝብል መስልኩም ምሽበና تحركان يوسدا مالتي مودات حسابي تاي مسلكم هيوتنا بخمس تملته ندليو نركبينا نسئنينا سنسنو نرخبو كنرخبو حد غزي نوسد بزح غزي نزاربولو ابس عدم سمصانا بزح حلوتنا حرفو غودناتات አሉ حجي أملاخ يمشيو سيطان يمشيو قل يمشيو زبل سبكت كسبخ جزي وسدني حنت كن كنقركم زمت يمشيو أو علامة أملاخ نستوعل أملاخ الذهب تام أملاخ نبرهم سي تميت همسيلو تايديخ مهرودلي أب جبس خيرو حلواخ مهرودلي أب جبس وين تخورد محلاو أملاخ أبتي زباروخو مدرت رايزي كونه أفتي زيناتو مدر خمان كم زحلوها كم هرويلو تميت همسي سلازي أملاخ تميت همس نتزمت أوت تميت كن تايز تقوموا مسيلوكم أملاخ እግዚአብሔር ቀለበዩ ከም ትብል ይገብረካ ዝረኸብካዮ ነገር ክትስእኖ ከለኻ ዝተመነኻዮ ነገር በቃ ፈጺምካ desperately እናደለኻዮ እናናፈቕካዮ ከለኻ ክትስእኖ ከለኻ كم منفسان سبات حواتي كم منفسان سبات هدئنا أملاخ أبز انت أخذ لي خدملو لنا هوت أيدلني نحكي نغوني نهم نشاقرنا وشتنا زحلفو كل ترم ولا وشتنا زلو قلبت على بوتو مالتي زي أبير قنا بزغ حلفنا كله تعقستي إذا حلفنا زلو إذا كل حليف ناس انتينا خنشل ما تمحوات على هذا جزء إذا ديرو خوب كوا ترجي ما يخيتولو أنا صحف الزاربكم زلو أملاخ أو أنتي مهرنا قال له يخاتبل أو أنتي إذا لا مدن نزل له يخاتبل
مسرته أملاككو أبز مدري مي تقعبت حنتي تقول لكم يا زبل تسفى هبنا أملاك يبارك دو تيلكم نجن عزفن دربه أنت قودي لا تكاجن كم مرجم زجت أمكا كم حدا نجر بك أز قودلك غيركا مس أملاك من مرا مصحف قدساوي هيكون زين زاربول زلنا أبراهام زغول ولا هبتن قالن يرو زغول حليف خنبلن كلناس بزعبا أبراهام بزعباتهم كم زبولون تايلو مسيلكم نتن تسفاتات أيرغبون جناخ خبرو حق ريوم تسالمون مو أبزا مدرزي أجايشن سدتنياتات المخانو منا تأمنوا بأمنة موت رخيبك بأمنة مخان سيئنك بأمنة مخان ألك بأمنة مخان زيبلك بأمنة مخان تغيرلك بأمنة مخان أي تغبرلك بأمنة مخان حنت أبزي أتراي دو نبلا حواتي أتوم كم زبولو خايلو هاجرهم كم زدلو يرقلو أبز مدرزين تزي تغبرلي اموت الله تلك تغاغيها أملاك جبريل إذن تايز بلزول مسكم سنفنا خمري ليكونكم مصحف قدس زمرو كنكونو خازلنا حدا نجر لحدلي خيا تلمنا بأملاك لمن تاي تلمن مسيلكم أملاك كهب لا تعلو الكاتلمن موت كو خاتس غير الكاخاتا امنتك خص عند زي خيدلو علنا بحده شو كوم يخاتل سوق الكاخاتل من أملاك تهيبك كدوه أملاك تزهيبك أخي تايد زجبر مسيلكم أولو سلسة جزينا أملاك لمينو زك يوم الأخت وهيبوه يرحق الليل سلسة جزي مسألة أملاك هاي العلول تاي لو مسيلك تجاي بدخام يزقل تمون تاي تجاي أقول ينزس يأخلك أيو تجاي أخلك مالس دحر حجي تجاي هيبك كان يكونتن قدمكم يا تردانير تاي زبلو زلوا أملاك تي ذهبكم هات تجا نسو نزت نبرو زلها نزت كازلو كحلفك أقولي sufficient you سلست أجايت أخليكاس أقولي إلو مات سلست جزينا أملاك لمون كيلو باولس نا أملاك ملس تاني را دلت باولس هيكون تنيرا نا أملاك ملسي تا أملاك زدلي أخوينا نباولس كنت هيلو تأجايبو حواتي أملاك زدلنا تزيهبنا حنت تأجاهم ذهبنا تراين تأمن بر ولا يترف كم يداده آمين دو أملاك تراي حلو أنا خمزي هيبوكراتيك أخونا يدلني كمزي كم أدزبخ زول خصي كله خمل عليه يدلي حق مزرعة مالتي رايت كله خموم من نايت بغي أجهم إسماعيل قدر يتبارك خليك تبلت خيلي مالتي الأزهر عندي قد بجزاي زول تبلت خيلي مالتي أملاكم مكتوب له تخيل إخا أملاك كمتي باولوس زلمنو لمانو بتي كبروا مالتي كم متن هابتو بمتن كبروا أملاك دليتكم زبلة يملأ لكم نزقوا بقى من رق الله أملاك بغبر بكريستوس يسوع دليتكم زبلة يهابكم عند سايد قل كيمير ساعة تاكوين كلت سايد يزولوا يهبيو كهيبك أخذ أملاك جن بهلاونته فتسيمو كابانا عيرحقني سلزي تسقى كل ساعة مساناي تسفى أملاك كل ساعة مساناي كود زوم سوات زي أتوم سيئينهم تأم يوم قال ملا بغدائر محاولان مهرنا نيرو كم زخوينهم سي حتى نقرقن بقى زي ما عدو واقن انتهى مسيلكم أنا ولا يسأل هقر اللاتني هقر ينافق يعني كتبل مالتي هاجرهم كم زنافقوا يري لهم أبراهام تفلت لهم نجوا እግዚአብሔር ይብዎ ገለን ብላለና حنت مريت يعني راتو تمريت تايدا مسلكم مقابر طلع صاحب بجنزب زعدقه حنت مريت نيرات مقابر الساخه ما استاي تنفسو او مس حدرت صباح نغو بخبر ختس حنت زوننا مريت نيراتو هاجرو نافقوا اذا هاجر زي اخي نافق ادو حطي ስለዚህ بهوت بغودنا نحلف كلنا اجوغ محواتي
እግዚአብሔር ምሳና እዩ በሓደ ኣብነታት ኣብ ዝምጽእ ክዛረባ የድልየንን እዩ እቲ ህይወተይ እቲ ህይወትኩም ከምኡ እዩ ኣምላኽ በዚ ክሕልፈና ከሎ ግን እምነት እዩ ዝመረና ዘሎ ሞናይ መን እምነት ተዓቢ ኣሎ ማዓንቲ بእምነት ጎቢስካ ወዲ ክንደይ ዓመት ኾንካ ኣለኻ ዶ ፍጽም ትበጽሕካ ኣለኻ ስለዚ ኣሕዋተይ እዚኣ መወዳእታ ክነግረኩም እምነት ዝፍጽምቲ እምነት ማቹሪቲ እምነት ዝበሰለት እምነት እንታይ ትብል እስኪ ኣምላኽ ተዘይሃበካ ተወሰዶ ይውሰዶ ትብል ኣብዚ ሓውዚ ተእቲካ ንእቶ ኣይንሰግድን እሱ ተደልዩ ከድሕነና ተዘይደልዩ ንቃጸል ንሓራኡ ኢኻ ትብል ማለት ታ እምነትኩም እያ ትብል ኣምላኽ ኣብ ህይወት ዝሃበና ዘበለ ብሙሉኡ ብኡ በማስተውቲ ክንከውን ዘይብልናን ዝጎደለናን ዘበለ ብሙሉኡ ኣብ ቅድሚ ኣምላኽ ብመንፈስ ምስጋናን ጸሎትን ልማኑን ኮይና ኣምላኽ ክንህበና ምልማን እግዚአብሔር ይኽእል ይልካ ብእምነት ኣብኡ ምምጻእ ኣምላኽ ተዘሂብና እሱ ምሳና ከም ዘሎ ምርግጋጽ ህላውነቱ ንዕኡ ምፍላጥ ምስኡ ምዃን ይምልኣልናን ኣይምልኣልናን ይቕደወልናን ኣይቕደወልናን ንሕና ሃገርና ኣብ ሰማያት ምዃና ኣሚንና ንዓ ጥራይ ክናፍቕ እቲ ጽሑፍ ይምዕደና እግዚአብሔር ይባርኩም ክንጽልይና ሃሌሉያ ጽሑፍ ከም ዝብሎ እዞም ከምዚኦም ዝበሉ ናይ እምነት መምህራንና ኣሕዋተይ ግዜ ደኣ ዘይብልና ኮይኑ እምበር ኣብዚ ከመይ ዝበለ ክርስቶስ ከም ዝተሰብከ ምተዛረብና ነርና ሕጂ ግን ሓንቲ ሕቶ ክሓተኩም እምነትኩም ኣበያ ዘላ ቆልዓ ዝለመና እንተዘሂብካዮ ብብኽያት እዩ ዝገልጻ ኣብ ኣድያ ደላታ እምነትና ምስ እግዚአብሔር ምጉርምራ ወይስ ኣነ ብእግዚአብሔር ይኣምን ኣነ ብእግዚአብሔር ይትስፎ ኣነ ብእግዚአብሔር ይጽጋዕ ይርከብ ይስኣል ሃሌሉያ እሙሪዩ ኢየሱስ እሙሪዩ ሃሌሉያ ተስፋ ምስተዋቦ ንኸምሑ ጻባሕሪ ዝምብዝሑ ህዝቢ ንኽኸውን ኣቦ ጊዜ ግን ነውሖ ተስፋኡ ደንጎዮ ኢዱውን ዘርግሐ ባዕሉ ንኸስልጥ ንዝኸቢድ ዕዮ ካብ ምኽሪ ናይ ኣምላኽ ናይ ሰብ ብምዕራዩ ንእስማዒል ወለዶ ርእሱ ንኽብዶ ክውስስቃዩ እግዚአብሔር ግን ብሰዓቱ ዘኪሩ ተስፋኡ ኪዳኑ ከኽብር ኒሳቓጽ ወያብ ጊዜኡ ኪዳኑ ዘኽብር ከቶ ዘይጠልም ሙሉእ ኣምላኽና ኣይቅልጥፍ ኣይድንቂ ኩሉ ኣብ እዋኑ እዩ ዝህበና ኢየሱስ ግና ኣለዋ ቦታኡ ኪዳኑ ዘኽብር ኣሕዋተይ እዚ ተስፋ እዚ ንዓይ ንዓኻትኩም እንተዋሂብና ኣሎ ገሊኦም ክኽልዱ ገሊኦም
ተመኒኦም ክጠልሙ እግዚአብሔርና ኣለዋ ቦታኡ ኣለዋ ቦታኡ እግዚአብሔር እሙን እዩ ኢየሱስ እሙን እዩ ጥልመት ናይ ሕይወተይ ጠላሚ ገበሮ እሙን እዩ ጌታ ኢየሱስ እሙን እዩ እሙን እዩ ጌታ ኢየሱስ እሙን እዩ ጥልመት ናይ ሕይወተይ ጠላሚ ዘይገብሮ እሙን እዩ ጌታ ኢየሱስ እሙን እዩ እሙን እዩ ጌታ ኢየሱስ እሙን እዩ እሙን እዩ ጌታ ኢየሱስ እሙን እዩ ጥልመት ናይ ሕይወተይ ጠላሚ ዘይገብሮ እሙን እዩ እግዚአብሔር እሙን እዩ እሙን እዩ ጌታ ኢየሱስ እሙን እዩ እሙን እዩ እግዚአብሔር እሙን እዩ እሙን እዩ ጌታ ኢየሱስ እሙን እዩ እሙን እዩ እግዚአብሔር እሙን እዩ እሙን እዩ ጌታ ኢየሱስ እሙን እዩ ጥልመት ናይ ሕይወተይ ጠላሚ ዘይገብሮ እሙን እዩ እግዚአብሔር እሙን እዩ እሙን እዩ ጌታ ኢየሱስ እሙን እዩ እግዚአብሔር እሙን እዩ እግዚአብሔር ዳውና ለናስተዋት እግዚአብሔር እሙን እዩ እሙን እዩ ጌታ ኢየሱስ እሙን እዩ ጥልመት ናይ ሕይወተይ ጠላሚ ዘይገብሮ እሙን እዩ እግዚአብሔር እሙን እዩ እሙን እዩ ጌታ ኢየሱስ እሙን እዩ መልአከይኻ ኣብቲ ጎደሎ ብመንፈስካ ውሽጠይ ተግቦ ተዘይመልአለይ እዚ ምድራዊ ሒዘለኹ ዘላለማዊ መልአከይኻ ኣብቲ ጎደሎ ብመንፈስካ ውሽጠይ ተግቦ ተዘይመልአለይ እዚ ምድራዊ ሒዘለኹ ዘላለማዊ ተዘይመልአለይ እዚ ምድራዊ ሒዘለኹ ዘላለማዊ ብምድሓነይ ተሓጊሰ أمسكنك ممليسي اسم دراوي نزل غوز العالماوي من حالي تحاكويسي أمسكنك ممليسي علي تحاكسي أمسكنك من مالسي لا تيخا عبتي قولولو المنفس كان وشي تقبو تزمل علي تزي مدراوي
حيزله زلالماوي يسم دراوي حيزله زلالماوي بمدحاني تحاكويسي مسكينك مماليسي مسكينك مماليسي مسكينك مماليسي مسكينك مماليسي مسكينك مماليسي مسكينك اللخو مسكينك اللخو مسكينك مسكينك هاليلويا مسكينك اللخو مسكينك اللخو مسكينك يسوس مسكينك يباركك يباركك اللخو يباركك اللخو يباركك يباركك نتيزري أبزري أيوه سابزري إلى سميو كساعة تبل هاقريم كايا تسفى زي بلو تسفى خوين كايا يتريري عبزيري يو سامري يسميو كساعة تبين هاقري كايا تسفى زي بلو تسفى خيكايا ستوعو خاطري كبلو من الصغار بكتب للنوم مسيح تومي خاف ستسوع خاطري كبلو من الصغار آمين بكتب للنوم مسيح تومي خاف تمسكن يسوس تمسكن يسوس يلك ما غايلك دني مسلكا تمسكن يسوس تمسكن يسوس يلك ما غايلك دني مسلكا كبرنا أملاحنا يكون هاللويا تكن زغويتا زخبر حبو حواتي زري أملاح زسمع زدسس زرد عبو لنا هاللويا بيتا يباركم كوف كن بلينا حد كلتا 3 دقائق الله تنمتن باتا